أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: الفصل الأول في مانع النسب. توي قىلىشقا بولمايدىغان بىر تۈرلۈك ئاياللار بار دېدۇق. بۇنىڭ ئىچىدە نەسەب جەھەتتىن توي قىلغىلى بولمايدىغان، قۇدا-باجىلىق جەھەتتىن توي قىلغىلى بولمايدىغان ۋە ئۇنىڭدىن باشقا سەۋەبلەر تۈپەيلىدىن توي قىلغىلى بولمايدىغان دەپ كېلىپ، ھازىر نەسەب جەھەتتىن توي قىلىش ھارام قىلىنغان ئاياللار. واتفقوا على أن النساء اللائي يحرمن من قبل النسب السبع المذكورات في القرآن. قۇرئان كەرىمدە كەلگەن يەتتە تۈرلۈك ئايالنىڭكى نىكاھلىنىپ ئېلىشقا بولمايدىغان ھارام ئاياللار قاتارىدىن ئىكەنلىكىدە ھەممە ئالىملار ئىتتىپاق. يەنى قۇرئان كەرىمدە ئېنىق ئايەت بىلەن بەلگىلەتكەن بولغاچ. حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت. مانا. سورة النساء. واتفقوا على أن الأم هاهنا اسم لكل أنثى لها عليك ولادة من جهة الأم أو من جهة الأب. يەنى ئانا، أمهاتكم دېدى. حرمت عليكم أمهاتكم. ئانا دېگەن سۆز تۇغۇلۇش تەرەپتىن، ئانا تەرەپتىن بولسۇن ياكى دادا تەرەپتىن بولسۇن، ساڭا تۇغۇلۇش جەھەتتىن تۇتاشقان. يەنى سەن ئاشۇ تەرەپتىن تۇغۇلغان بولساڭ، ئۇ بىر ئايال كىشى بولغاندىكىن، بۇ ئانا بولىدۇ دەيدۇ. دادا تەرەپتىن بولسۇن، ئانا تەرەپتىن بولسۇن. دېمەك، بۇ دادىنىڭ ئانىسىمۇ ئاندىن ئۇم قاتارىدا دېمەك. ئانىنىڭ ئانىسى، دادىنىڭ ئانىسى ۋە ئۇنىڭدىن ئۈستىدىكىلەر ۋە ئىن ئەلا ھەممىسى ئاشۇ ئانىلار قاتارىغا كىرىپ كېتىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن چوڭ ئانىنىڭ ھارام بولۇشى مۇشۇ ئايەت بىلەن ئۆزىلا نېمە كەتتى دەيدۇ. بەزىدە مۇنداق دېيىشى مۇمكىن، ئۇم دېگەن سۆز مۇشۇ ئانىنىلا كۆرسىتىدۇ. ئەمدى جەددىنىڭ ھارام بولغانلىقى قىياس ئەۋلىۋى ياكى باشقا تەرەپتىن دېيىشى مۇمكىن. لېكىن بۇ ئايەتتە ئۇم دېگەن سۆز، ئابا دېگەن سۆزمۇ بوۋىلارنى كۆرسەتكەندەك، بۇمۇ ئەڭ يۇقىرى چوڭ ئانىلارنى كۆرسىتىدۇ دەيدۇ. وبناتكم دېگەندە بنت دېگىنى اسم لكل أنثى لك عليها ولادة من قبل الابن أو من قبل البنت أو مباشرة. مۇباشەرەتەن دېگىنى ئۇدۇل سېنىڭ قىزىڭ بولسۇن، ئايالىڭدىن سەن تاپقان قىز بولسۇن ياكى سېنىڭ ئوغلۇڭنىڭ قىزى بولسۇن يا قىزىڭنىڭ قىزى بولسۇن، ھەممىسى قىز. يەنى قانداق تۆۋەن چۈشۈپ كەتسىمۇ، نەۋرە، چەۋرە، پەينەۋرە، شۇلار ھەممىسىگە قىز بولسا قىز ھېسابىدا دەيدۇ. ئۇخت، ھەمشىرىسى دېگىنىمىز، فهي اسم لكل أنثى شاركتك في أحد أصليك أو مجموعيهما، أعني الأب أو الأم أو كليهما. دېمەك، سېنىڭ ئەسلىڭنىڭ ئىككىنىڭ بىرىدە، يا ئىككىلىسىدە، يەنى داداڭ يا ئاناڭنىڭ بىرىدە سەن بىلەن ئوخشاش تۇتاشقان ھەمشىرەڭنى كۆرسىتىدۇ دەيدۇ. ياكى ئاتا-ئاناڭ ئىككىيلەن جەملەنگەن ھالەتتە تۇتاشقان بولسا، يەنى قانداش دېمەكچى. أحد أصليك دېگەن ئانا بىر يا دادا بىر دېگەندەك. في أحد أصليك أو مجموعيهما، أعني الأب أو الأم أو كليهما، يا كليهما دېگەن نېمە؟ مجموعيهما دېگەن نېمە؟ في أحد أصليك دېگىنى داداڭ يا ئاناڭ ئىككىيلەننىڭ بىرىدە دەيدۇ. أو مجموعيهما دېگەن ئىككىلىسىدە، يەنى دادا بىر، ئانا بىر، بىر تۇغقان بولغان، ھە؟ أعني الأب أو الأم. ئەمدى أو كليهما دېگەنچۇ؟ ئەسلىدە وكليهما. بىر جۈملىنىڭ شەرھى ئىكەن بۇ، ھە؟ يەنى في أحد أصليك أو مجموعيهما، أعني الأب أو الأم أو كليهما، يەنى مجموعيهمانىڭ شەرھى أو كليهما ئىكەن. والعمة اسم لكل أنثى هي أخت لأبيك. يەنى داداڭنىڭ ھەمشىرىسى بولغان ئايال بۇ ئەممە بولىدۇ. أو لكل ذكر له عليك ولادة. ياكى ساڭا دادا يا چوڭ دادا بولغان ھەرقانداق بىر ئەر كىشىنىڭكى ھەمشىرىسى بولسا دەيدۇ. دېمەك، سېنى تاپقان داداڭنىڭ يا بوۋاڭنىڭكى ھەمشىرىسى بولسا بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ چوڭ داداڭنىڭ سىڭلىسى يا ئاچىسى بولسىمۇ يەنە ئەممە بولىدۇ دېمەك. مەسىلەن، مۇشۇ يەرگە هي أخت لأبيك وإن علا دەپلا قويسام بولىدىغان گەپ. لېكىن دادىنىڭ ئانىسىنىڭ نېمىسى بولۇپ قالسا، دادىنىڭ ئانىسىنىڭ سىڭلىسى يا ئاچىسى بولسا بولمايدۇ. ئەممە بولمايدۇ. وأما الخالة فهي اسم لأخت أمك أو أخت كل أنثى لها عليك ولادة. دېمەك، ئاناڭنىڭ ياكى چوڭ ئاناڭنىڭ ھەمشىرىسى دېمەكچى. بىزدە ئەمدى بۇ ھامما دەيمىز ئىككىلىسىنى. ئەممە بولسۇن، خالا بولسۇن، ئايرىماي دەيۋېتىمىز. وبنات الأخ، ئەمدى قېرىندىشىڭنىڭ قىزلىرى دېگىنى، اسم لكل أنثى لأخيك عليها ولادة. يەنى قېرىندىشىڭ تاپقان قىز، من قبل أمها أو من قبل أبيها أو مباشرة. مەلۇم بولغان بولىدۇ. مۇباشەرەتەن دېگىنى شۇ ئاكاڭنىڭ ئۆزى تاپقان قىز دېمەكچى. أمها أو من قبل أبيها دېگىنى اسم لكل أنثى لأخيك عليها ولادة من قبل أمها أو من قبل أبيها. قېرىندىشىڭنىڭ نەۋرىسى بولسىمۇ بەناتىل ئەخ بولىدۇ دېمەكچى. ئاينى دېمەكچى. ئاشۇ قىزنىڭ دادىسىنىمۇ قېرىندىشىڭ تاپقان بولسا، قېرىندىشىڭنىڭ ئوغلىنىڭ قىزى ئىكەن بۇ. قېرىندىشىڭنىڭ ئوغلىنىڭ قىزى. قېرىندىشىڭنىڭ نەۋرىسى ئىكەن، قىز نەۋرىسى ئىكەن. دېگەنكى بۇ قېرىندىشىڭنىڭ قىزى بىلەن ئوخشاش دېمەكچى. يا قېرىندىشىڭنىڭ قىزىنىڭ قىزى ئىكەن. ھە، بۇمۇ شۇنداق دېمەكچى. دېمەك، قېرىندىشىڭنىڭ قىزى ۋە ئۇنىڭ نەۋرىسى، نەۋرە قىزى دېگەن. تۆۋەنگە چۈشۈپ كەتسىمۇ شۇنداق دېمەكچى. ئۇممىھا دېگىنى شۇ قېرىندىشىڭنىڭ قىزىنىڭ قىزى. قىزىنىڭ، ھە. ئەبىھا دېگەن ئوغلىنىڭ قىزى. ھە، ئوغلىنىڭ قىزى. بۇنى سەل مۇرەككەپ ئىبارىسى قويۇپتۇ بۇنىڭدا. وبنات الأخت اسم لكل أنثى لأختك عليها ولادة مباشرة. يەنى دېمەك، ھەمشىرەڭ ئۆزى تۇغقان قىز بالا بولسۇن، ياكى ھەمشىرەڭنىڭ قىزىنىڭ قىزى بولسۇن، ياكى ئوغلىنىڭ قىزى بولسۇن، ھەممىسى بەناتىل ئۇخت بولىدۇ. فهؤلاء الأعيان السبع محرمات. دېمەك، ئاشۇ يەتتە تۈرلۈك بىر-بىرلەپ سانىغان نەرسىلەر، يەتتە تۈرلۈك ھارام قىلىنغان ئاياللاردۇر دەيدۇ. دېمەك، يەتتە دانە دېگەنگە قارىتا ھەئۇلا دېگەن نېمىنى ئىشلەتكەن بولۇشى مۇمكىن، ھە؟ يەتتە تۈرلۈك نەرسە ھارام قىلىنغان، يەنى نىكاھلاپ ئېلىش ھارام قىلىنغان ئاياللاردۇر دەيدۇ. نەسەب جەھەت. ولا خلاف أعلمه في هذه الجملة. دېمەك، مۇشۇ يەتتە تۈرلۈك نەرسىدە مېنىڭ بىلىشىمچە ھېچقانداق ئىختىلاپ يوق دەيدۇ. ئىختىلاپ يوق نەرسىمۇ باركەن بۇ، ئەلھەمدۇلىللا. ھەممە نەرسە ئىختىلاپ بار، چىقىپتۇ ئەمدى ئادەتتە. قۇرئاننىڭ ئايىتى ئېنىق دېيىۋەتكەن بولغاچقا. والأصل فيها قوله تعالى. ئەمدى ئەسل دېگەن سۆز مۇشۇ يەردە نېمە مەنىسىدە؟ دەلىل ياكى القاعدة فيها قوله تعالى: حرمت عليكم أمهاتكم دېگەن مۇشۇ ئايەت شۇ. سۈرەتۇن نىسادىكى ئايەت. وأجمعوا على أن النسب الذي يحرم الوطء بنكاح يحرم الوطء بملك اليمين. يەنى ھەممە ئالىملارنىڭ بىردەك ئىتتىپاقىدا مۇشۇ نەسەب، نەسەب بولغانلىقتىن بۇ نىكاھلىنىش ھارام بولدى. ئەمدى شۇ نەسەب بولغانلىقتىن يەنە بىرسى خوجايىنى، بىرسى قۇلى بولۇپ قالسىمۇ، يەنىلا ئۇنىڭغا يېقىن كېلىش ھارام بولىدۇ. مەسىلەن، بىرسىنىڭ قولىدا ئاكىسىنىڭ قىزى چۈشۈپ قاپتىمىز دېدەك شەكىلدە. ئۇنىڭغا يېقىن كېلەلمەيدۇ. نىكاھ قىلسا بولمايتتى، لېكىن مىلكىي يەمىن بولغاندىكىن بولىدۇ دېيەلمەيسىز. ئۇنىڭدا ئىتتىپاق. ھاراملىق ئوخشاشلا ھارام. بۇنىڭدا تالاش تارتىش يوقكەن، ئۇنداق ئۆتۈپ كەتتۇق. الفصل الثاني في المصاهرة. مۇساھارە، يەنى بۇ قۇدىۋاجىلىق مۇناسىۋەت جەھەتتىن ھارام بولىدىغان ئاياللار. وأما المحرمات بالمصاهرة فإنهن أربع. تۆت تۈرلۈك ئايال قۇدىۋاجىلىق مۇناسىۋىتى بىلەن ھارام بولىدىكەن. زوجات الآباء، ئاتىلارنىڭ ئاياللىرى. يەنى بىر كىشىنىڭ ئاتىسىنىڭ ئايالى، ئاتىسى ئالغان بىر ئايال بولسا، بۇ ئوغلى بۇنى كېيىن ئالالمايدۇ. والأصل فيه قوله تعالى: ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف دېگەن. نىكاھلاپ ئالماڭلار ئاتىلار ئالغاننى دېدى. وزوجات الأبناء، يەنە ئوغۇللىرى ئالغان ئاياللارنى، كېلىن بولغان ئاياللارنىمۇ كېيىن يەنە ئۇ ئوغلى قويۇپ بەرگەن يا ئوغلى ئۆلۈپ كەتكەن تەقدىردە ئاتىلار ئالالمايدۇ دەيدۇ. والأصل في ذلك أيضا قوله تعالى: وحلائل أبنائكم الذين من أصلابكم. ئۆزۈڭنىڭ سۇلبىدىن بولغان ئوغۇللىرىڭلارنىڭ ئاياللىرى دېمەكچى. بۇ ھارام قىلىنغان. ئۈچىنچىسى، وأمهات النساء، يەنى قېيىنئانىلار، ئاياللىرىنىڭكى ئانىلىرى، قېيىنئانىلار. والأصل في ذلك قوله تعالى: وأمهات نسائكم. تۆتىنچىسى، وبنات الزوجات، ئالغان ئايالنىڭكى قىزلىرى. والأصل فيه قوله تعالى: وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن. دۇخۇل قىلغان ئاياللارنىڭ قىزلىرى. بۇ ھارام دەيدۇ. ئۈچىنچى ئىبارەت تازا ياخشى قىلىپتۇ. أمهات النساء دەپ قويۇپتۇ. وأمهات النساء دېگەن، وأمهات زوجاتكم دېگەندەك دېسە بولىدۇ. فهؤلاء الأربع اتفق المسلمون على تحريم اثنين منهن بنفس العقد. ئالىملار مۇشۇ تۆت تۈرلۈك ئايالنىڭ ئىككىسى ئاشۇ نىكاھنى شۇنداق قىلىش بىلەنلا ھارام بولۇپ كېتىدۇ دەپ ئىتتىپاق كەپتۇ. بۇ بولسىمۇ تحريم زوجات الآباء والأبناء. ئاتىلارنىڭ ئاياللىرى، ئوغۇلنىڭ ئاياللىرى شۇنداق نىكاھنى قىلىپلا زادى تامام بولغاندىن كېيىن بۇلار دادىلى بىلەن ئوغۇلغا ھارام بولۇپ كېتىدىكەن. نىكاھ قىلىش بىلەنلا. نىكاھ قىلىپلا تالاق قىلىۋەتكەن بولسىمۇ، ئۇنى كېيىن دادىسى يا ئوغلى ئالالمايدۇ. وواحدة بالدخول وهي ابنة الزوجة. يەنى بىرسى دۇخۇل قىلغاندىن كېيىن ئاندىن ھارام بولىدىغان. دۇخۇل قىلمىسا ئالالا. مەسىلەن، بىرسى بىر ئايالنى نىكاھلاپ ئاپتۇ. نىكاھلاپ ئالغاندىن كېيىن بۇ ئايالنىڭ بىر قىزى باركەن. دۇخۇل قىلماستىن تالاق قىلىۋېتىپ قالسا، ئا قىزنى ئالالايدۇ يەنە قايتا. ئانىسى قويۇۋېتىپ، قىزنى ئالالايدىكەن. لېكىن دۇخۇل قىلغان بولسا، ئۇلارمۇ بولىدىكەن. يا، دخلتم بهن دېگەن بىر قەيت بولغاچقا. فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم. واختلفوا منها في موضعين. ئەمدى مۇشۇ يۇقىرىقى مەسىلە توغرۇلۇق ئىككى ئورۇندا ئىختىلاپلىشىپ قالدى. ياكى مۇشۇ ابنة الزوجة توغرۇلۇق دەيلى. أحدها هل من شرطها أن تكون في حجر الزوج، والثانية هل تحرم بالمباشرة للأم للذة أو بالوطء. بىرىنچىسى، بۇ ئەر شۇ ئۆيدە شۇ ئالغان ئايالى بىلەن بېقىۋاتقان ئاشۇنداق شۇ ئايالنىڭ قىزى بولۇشى شەرتمۇ ياكى بۇ ئايالنىڭ باشقا بۇرۇنقى ئېرى بېقىۋاتقان بولسۇن، باشقا يەردە قېلىپ قالغان بىر قىزى بولسا ئالسا بولامدۇ؟ چۈنكى قۇرئان كەرىمدە في حجوركم من نسائكم دېدى. حجوركم دېگەن يەنى سىلەر قۇچىقىڭدا، شۇ ئۆيۈڭدە بېقىۋاتقان دېمەكچى. ئەگەر بۇ قەيت دەپ قالساق، يا شەرت دەپ قالساق، ئۇ چاغدا شۇ ئۆيدە باققان بولساڭلار ھارام بولىدۇ، باشقا يەردە بولغان بولساڭلار ھالال بولىدۇ دېگەن گەپ چىقىپ قالىدۇ. ئىككىنچىسى، هل تحرم بالمباشرة للأم للذة أو بالوطء. ئەمدى ئانىغا دۇخۇل قىلسا ئاندا ھارام بولىدۇ دېدۇق، شۇنداقمۇ؟ بۇ دۇخۇل قىلسا ئاندا ھارام بولامدۇ ياكى دۇخۇلنىڭ مۇقەددىماتلىرىنى قىلغان بولسىمۇ ھارام بولامدۇ؟ يا تۇتۇپتۇ يا سۆيەپتۇ. ئۇنىڭدىن ئىلگىرىلەپ كەتمەپتىكەن، تالاق قىلىۋېتىپتۇ. شۇنىڭ بىلەن جىما قىلمىغاندىن كېيىن قىزنى ئالسا بولامدۇ؟ ياكى شۇ مۇقەددىمىسىنى قىلغان بولسىمۇ شۇنىڭ بىلەنمۇ ھارام بولۇپ كېتەمدۇ دەيدۇ. دېمەك، ماۋۇ اللمس والقبلة دېمەكچى. اللذة دېگىنى مۇشۇ يەردە مۇباشەرە ۋە لەززە دېمەكچى. جىمادىن باشقا ئىشلارنى قىلغان بولسىمۇ ھارام بولۇپ كېتەمدۇ ياكى جىما بىلەن ھارام بولۇپ كېتەمدۇ؟ وأما أم الزوجة فإنهم اختلفوا هل تحرم بالوطء أو بالعقد على البنت فقط. يەنى قېيىنئانا بۇ. قېيىنئانا شۇ قىزىنى زادى شۇنداق نىكاھ ئېلىش بىلەنلا قېيىنئانا ھارام بولۇپ كېتەمدۇ ياكى دۇخۇل قىلىش بىلەن ئاندا ھارام بولامدۇ دەيدۇ. واختلفوا أيضا من هذا الباب في مسألة رابعة. مۇشۇ بابتا تۆتىنچى بىر مەسىلىدە ئىختىلاپلىشىپ قالدى. وهي هل يوجب الزنا من هذا التحريم ما يوجبه النكاح الصحيح. نىكاھ قىلسا قۇدىۋاجىلىق بولدى دەيمىز، ھە؟ نىكاھ قىلغاندىن كېيىن قۇدىۋاجى بولدى. لېكىن نىكاھ قىلماي بۇ زىنا مۇناسىۋىتى بولۇپ قالغان بولسا، يەنى شۇ زىنا قىلغان ئايالنىڭ ئانىسى قېيىنئانىسى بولۇپ، بۇ ھارام بولۇپ كېتەمدۇ؟ ما ئەرنىڭكى ئوغلى، دادىسى ئانىغا ھارام بولۇپ كېتەمدۇ؟ دېمەك. دېمەك، زىنا قىلىشمۇ ئاشۇنداق قۇدىۋاجىلىق مۇناسىۋەتتەك ھارام قىلىنىش ئەھۋالىنى كەلتۈرۈپ چىقىرامدۇ؟ دەيدۇ. أو النكاح بشبهة، ياكى شۈبھىلىك نىكاھدىمۇ ئاشۇنداق ھارام بولۇپ كېتىپتۇ. دېمەك، شۈبھىلىك نىكاھ بولسىمۇ يثبت به التحريم. بىرسى مەسىلەن بىر ئايالنى ئېلىپ شۈبھىلىك بىر نىكاھ قىلىپ، كېيىن ئەمدى بۇ شۈبھىلىك نىكاھنى كېيىن بىز ئەمەلدىن قالدۇرۇۋەتتۇق، بۇزۇۋەتتۇق. لېكىن شۇ شۈبھىلىك نىكاھدا بىللە بولاپ قالغان بۇ. بىللە بولاپ قالغان شۇ ئايالنىڭكى ئانىسىنى، يەنى قېيىنئانىسىنى ئالالامدۇ؟ ئالالمايدۇ. بۇ ئەرنىڭكى ئوغلىغا يا دادىسىغا تېگەلەمدۇ؟ تېگەلمەيدۇ. فهذا أربع مسائل. دېمەك، بۇندىن كېيىن بەھس قىلىدىغان تۆت مەسىلىنى بىر-بىرلەپ دېيىۋەتتى ھازىر. ئەمدى بىرىنچى مەسىلىدىن تارتىپ باشلايمىز. المسألة الأولى، وهي هل من شرط تحريم بنت الزوجة أن تكون في حجر الزوج؟ دېمەك، بىر ئايالنى ئالدى. بۇ ئايالنىڭكى باشقا ئادەم بولغان بىر قىزى بارتى. بۇ قىزنى بۇ ئايال مۇشۇ ئەرگە تەگكەندىكىن شۇ ئۆيگە كېلىپ بېقىپ، شۇ ئۆيدە بىللە تۇغۇزۇپتۇ. بۇنى تۇغۇزغان بولسا، ئاندىن ما ئېرى بۇ ئايالنى قويۇۋېتىپ، كېيىنچە قىزنى ئالاي دېسە ئالالمايدىغان بولامدۇ ياكى باشقا يەردە تۇغان بولسىمۇ ئالالمامدۇ؟ يەنى ھارام بولۇپ كېتەمدۇ؟ فإن الجمهور على أن ذلك ليس من شرط التحريم. كۆپچىلىك ئالىملار ئۇ ئۆيدە تۇرۇش شەرت ئەمەس. نەدە تۇرسا، شۇ ئالغان ئايالنىڭ قىزىلا بولىدىكەن، دۇخۇل قىلغان بولسا، ھارام بولۇپ كېتىدۇ دەيدۇ. يەنى ئۆگەي قىزىنى ئالالمايدۇ دېمەكچى. ئايالنى ئاجرىشىپ ھە. ئوغلىغا ئەپ بەرسە بولىدۇ. لېكىن مۇشۇ ئادەم ئۆزى ئالالمايدۇ. ئاجراتماي تۇرۇپ ئەپ بەرسە بولىدۇ. ئاجراتماي تۇرۇپ ئەپ بەرسە بولاۋېرىدۇ. يەنى ئانىسىنى ئۆزى ئېلىپ، ئوغلىغا قىزنى ئەپ بەرسىمۇ بولىدۇ. وقال داود ذلك من شرطه. ئەمدى داۋۇد زاھىرى قۇرئان كەرىمدە في حجوركم دېدىمۇ، دېمىدىمۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ قەيت مۇشۇ. سىلەر ئۆزۈڭ ئۆيۈڭدە، قۇچىقىڭدا باققان قىز بولسا، ئاندا ھارام بولىدۇ. باشقا يەردە تۇغان يا دادىسىنىڭ، ئۆزىنىڭ دادىسىنىڭ قېشىدا تۇغان قىز بولسا، ئالساڭمۇ بولىدۇ دېمەكچى. ومبنى الخلاف هل قوله تعالى اللاتي في حجوركم وصف له تأثير في الحرمة أو ليس له تأثير. دېمەك، ئاشۇ ھاراملىققا تەسىر كۆرسىتىدىغان سۈپەتمۇ ياكى بۇ خرج مخرج الغالب دېگەن تەرىقىدە كەلگەنمۇ؟ ئەمدى ئەرەب تىلىدا كۆپىنچە ئايەتلەردە مەخرەجىل غالىب كېلىدىغان ئىشلار بار. مەسىلەن، إن الذين يأكلون أموال اليتامى، يأكلون أموال اليتامى. دېمەك، يېيىش دېگەن ئىبارە سۆزلىگەن. كۆپىنچە يېيىۋېلىش شۇ قارنىغا يەيدىغان بولۇۋاتسا، يېيىش دېگەندىن كەلدى. لېكىن يېيىۋالماي ئۆي سېلىپ ئولتۇرۇۋالسىمۇ شۇ ئوخشاش مەسىلە. ئاندىن، ولا تكرهوا فتياتكم على البغاء إن أردن تحصنا دېدى. إن أردن تحصنا دېدى. ياقى بىز پاك ئىپپەتلىك بولۇپتۇق دەپ تۇرۇۋالسا، زورلىماڭلار دېدى. ئەمدى ئىپپەتلىك ماقۇل، بىز مۇشۇ ئىش ياخشىكەن دەپ قالسا، قىلدۇرساڭ بولدى دېگەن چىقامدۇ؟ ئەمەس. لېكىن كۆپىنچە ئەھۋالدا بۇنىڭغا ئۇنىمايدۇ ئەمدى. ئىنساننىڭ تەبىئىتى ئەسلى ئۇنىمايدۇ. شۇنداق شۇ ئادەت كۆپىنچە ئەھۋالدىكى نېمىنى مۇنداق بىر سۈپەتلەپ بېرىۋاتقان. بۇنىڭغا ئوخشاش ئايەتلەر جىق ئەمدى. لا تأكلوا الربا أضعافا مضاعفة. ھەسسىلەپ، بەسسىلەپ يېمەڭلار. ئازراق بولسۇن يېسەڭلار ھەم. ئەزئاف مۇزائەپە بولۇشى شەرت ئەمەس. لېكىن كۆپىنچە ئەمدى مانا قەبىھ كۆرسىتىش ئۈچۈن. ئادەتتە يېگەنلەر جىق مۇشۇنداق رىبانى يەيدىغان بولغاچقا، شۇنداق يامان كۆرسىتىش ئۈچۈن دېگەن سۆز. في حجوركم دېگەن سىزنىڭ قۇچىقىڭدا بېقىۋاتقان دېگەن نورمال ئەمدى. ئادەتتە ئەمدى كەپ قالىدۇ. فمن قال خرج مخرج الموجود الأكثر وليس هو شرطا في الربائب. قۇچىقىدا باققان ئۆگەي قىز، رەبائىب دېگەن ئۆگەي قىز، ھە؟ بۇ بىر شەرت ئەمەس. لېكىن ئادەت نورمالدا شۇنداق ئىشلار جىق ئۇچرايدىغان بولغاچقا، دەپ ئۆتۈپ كەتتى دېسە، إذ لا فرق في ذلك بين التي في حجره أو التي ليست في حجره. ئۇنى قۇچىقىدا باقسۇن، شۇ ئۆيدە باقسۇن يا بۇ سىرتتا دادىسى باققان بولسۇن، نەدە بېقىلغان بولسۇن، ئوخشاش، پەرق يوق دېسە، بۇلار وتحرم الربيبة بإطلاق. زادى ئۆگەي قىز زادى نەدە بېقىلغان بولسۇن، ھارام. ومن جعله شرطا غير معقول المعنى. يەنى بەزىلەر بۇنى في حجوركم دەپ نېمە قىلىشتا مۇئەييەن نەرسىنى ئاللا تائالا كۆزدە تۇتقان بۇنىڭدا. لېكىن بىز بۇنى چۈشىنىپ يېتەلمەيمىز. لېكىن ئاشۇنداق دەپ بېكىتىپ قەيت قىلغاندىكىن، مۇشۇ قەيت ئەمەل قىلىمىز دەپ تۇرۇۋالغان، يەنى زاھىرىيلەر. لا تحرم إلا إذا كانت في حجره. شۇ ئۆيدە بېقىۋاتقان بولسا، ئاندا ھارام بولىدۇ. ھەتتا في حجره دېگەن سۆز ئەمەس، مۇشۇنىڭ مەسىلە بار. ئۇ ئۆيدە باققان، چوقۇم قۇچىقىدا بېقىش ئەمەس. چۈنكى كۆپىنچە بېقىش قۇچىقىغا مۇنداق ئەكېلىپ، قۇچىقىغا ئېلىپ، نېمە قىلىدىغان بولغان ھىجر دەپ دېدى. بولمىسا نورمالدا قۇچىقىغا ئەپ باقماي ئۆيدە بېقىشى مۇمكىن. ئۇ قۇچىقىغا ئېلىش شەرت ئەمەس. مەسىلەن، زاھىرىدىن سورىساق بەلكى. ھە، مۇشۇ ئۆيدە بېقىپتۇ ماقۇل. لېكىن بۇ ئادەم قۇچىقىغا ئېلىپ باقمايدىكەن. ھارام بولامدۇ، بولمامدۇ؟ ھارام بولىدۇ دەيدۇ. زاھىرى بويىچە ئاشۇ ئادەم قۇچىقىغا ئالغان بولسا، ئۆينىڭ ئىچىگە ئەكېلىپ يەنە. ئاندا ھارام بولىدۇ. قۇچىقىغا ئالمىغان بولسا ھارام بولمايدۇ دېيىش كېرەك. في حجوركم دېگەندەك. لېكىن بولمىسا ئاندىن، ما جۇمھۇرغا ئوخشاش يەنە ئازراق ماڭا كەتكەن. يۈزدە يۈز زاھىرى ئەمەس يەنە. ھە؟ يا بىر ھەدىسمۇ كەلمەپتۇ بۇ. ھەدىس كەلگەن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تعرضن علي بناتكن وأخواتكن دېگەن. ئاياللىرىغىچۇ. رەسۇلۇللا ئاغا ئاياللارغا، رەسۇلۇللا بىرنى قىز ئالدى. قالغانلىرى چوكەنتى. بۇلارنىڭ بۇرۇنقى ئەرلىرىدىن قىزى بارتتى. مەسىلەن، ئۇممۇ سەلەمە، مەسىلەن، ئاشۇنداق قىزى بولغاندىن كېيىن بۇلار ئاندىن رەسۇلۇللاغا بولغان نېمىسى، ئامراقلىقى ھەم ئاشۇ رەسۇلۇللادىن ئېرىشكەن ئاشۇ مەرتىۋىگە ئاشۇ بىزنىڭ سىڭىللىرىمىز، قىزلىرىمىز ئېرىشسىكەن دەپ، ۋاي، ما قىزىمنىمۇ ئالسىلا، ما سىڭلىمنىمۇ ئالغان بولسىلا دەپ، مەسىلەن، ئەبۇ سۇفياننىڭ قىزى سىڭلىمنىمۇ ئالغان بولسىلا دەپ تۇرۇۋالغان. ياق، جائىز بولمايدۇ دەپ رەسۇلۇللا نېمە قىلغان. دېمەك، قىزلىرىڭلارنى، سىڭىللىرىڭلارنى ماڭا تەڭلىمەڭلار دېگەن. شۇنىڭ ئىچىدە ئۇ قۇچىقىدا بولمىغان قىزلارمۇ بارتتى. ئەمما يۇقىرىقى مەسىلە زادى بۇ داۋۇد زاھىرىنىڭ دەپ چىقىۋالغان بىلەن بۇ جۇمھۇر ئاساس ئىجما بار مەسىلە بۇ. داۋۇد زاھىرىنىڭ ۋاقتى ئىچىدە ئىجما بولۇپ بولغان بىر ئىش بولۇشى مۇمكىن. دېمەك، بارلىق ئالىملار، داۋۇد زاھىرىدىن باشقا ھەممىسى ئۇنداق شەرت ئەمەس دەپ بېكىتكەن. ساھابىلىدىن ئىختىلاپ بولۇشى مۇمكىن. ساھابىلىدىن، ھەزرىتى ئەلىدىن، ھەزرىتى ئۆمەردىن كەلگەن باشقا قاراش بولۇشى مۇمكىن. لېكىن ساھابە دەۋرىدىن كېيىن مۇشۇ فۇقاھالار ئىجما قىلغان ئىش. شۇ ئىبنۇل مۇنزىر ئىجمانى ھېكايە قىلغان. المسألة الثانية، وأما هل تحرم البنت بمباشرة الأم فقط أو بالوطء؟ ئەمدى بىر ئايالنى ئالدى، جىنسىي مۇناسىۋەت قىلمىدى، لېكىن ئۇنىڭ مۇقەددىمىلىرىنى قىپتۇ. تالاق قىلىۋېتىپ قالغان تەقدىردە ئانىسىنى، قىزنى ئالسا بولامدۇ، بولمامدۇ؟ ياكى جىنسىي مۇناسىۋەت قىلسا ئەمدى ئالالمايدىغان دەرىجىگە يېتەمدۇ؟ ئادەتتە قائىدە بار. العقد على البنات يحرم الأمهات، والدخول بالأمهات يحرم البنات دېگەن. لېكىن دۇخۇل نېمە شەرت ھازىر؟ دۇخۇل دېگەن شۇ تولۇق جىنسىي مۇناسىۋەتمۇ ياكى ئۇنىڭ ئالدىدىكى سۆيۈش تۇتۇش دېگەندەك نەرسىمۇ شۇ دۇخۇللا ئوخشاشمۇ دەپ ھازىر شۇنىڭ دەرىجىسىنى ئايرىۋاتىدۇ. فإنهم اتفقوا على أن حرمتها بالوطء. ھەممەيلەن زادى ئىتتىپاق. دۇخۇل قىلغان بولسا ھارام بولۇپ كېتىدۇ دەپ. بۇنىڭ ئىسپات. ئەمدى ئۇنىڭ مۇقەددىمىسىنى قىلىپ توختىغان بولسا ھارام بولۇپ كېتەمدۇ دېگەندە ئىختىلاپ بار. من اللمس والنظر إلى الفرج لشهوة أو لغير شهوة، هل ذلك يحرم أو لا؟ دېمەك، تۇتۇش، قاراش دېگەندەك. شەھۋەتلىك تۇتۇش بولسۇن، شەھۋەتسىز تۇتۇش بولسۇن، شەھۋەتلىك قاراش بولسۇن، شەھۋەتسىز قاراش بولسۇن. مۇشۇنىڭدا تالاش تارتىش بار. فقال مالك والثوري وأبو حنيفة والأوزاعي والليث بن سعد، بۇلار إن اللمس لشهوة يحرم الأم. دېمەك، شەھۋەت بىلەن شۇنداق تۇتقان بولسا، بولدى. ئاشۇ ئانىنى تۇتۇش بىلەن قىز ھارام بولۇپ كېتىدۇ. يەنى يحرم الأم، ھە؟ سىزنىڭكىدىمۇ شۇنداقتۇ؟ بۇ قانداق بولۇش كېرەك؟ يحرم البنت دېيىش كېرەك. لېكىن بۇ ئىبارىدە مۇنداق ئىلگىرىكى قىلغان بولدى. إن لمس الأم لشهوة يحرم دېگەندەك مۇنداق دېگەن بولدى. ۋە كىتابتا بەزىدە شۇنداق ئىلگىرىكى ئىبارە سۈرىدىكەن. ۋە يحرم البنت. يەنى ئانىنى شۇنداق بىر شەھۋەت بىلەن تۇتۇش بولسا، قىز ھارام بولۇپ كېتىدۇ. بۇ نېمە؟ نىكاھدىكى ئىش، ھە؟ نىكاھدىن باشقا نېمىدە بىر ئايالنى ئۇنداق تۇتقان بولسا، ھارام بولۇپ كېتىدۇ، ئۇنىڭدا تالاش تارتىش بار. زىنانى نىكاھ ئوخشاشسا ئوخشاش دەيدۇ. ياق دېسە ئۇ ئوخشىمايدۇ. لېكىن ماۋۇ مەسىلە ئادەم نىكاھ قىلدى. نىكاھ قىلغاندىن كېيىن بىر ئۆيگە چىرىپ يا چىرىشتىن ئىلگىرى يەنە تۇتقان بولسا، ئاشۇنىڭ بىلەن زادى قىزنى ئالالمايدىغان بولۇپ كېتەمدۇ؟ بۇ جۇمھۇرنىڭ قارىشى ھارام بولۇپ كېتىدۇ. شەھۋەت بىلەن تۇتسا ھارام بولۇپ كېتىدۇ. جۇمھۇرنىڭ قارىشى ئىكەن. ئىمام شافىئىنىڭ كەلگەن ئىككى خىل قاراشنىڭ بىرسىمۇ مۇشۇ يول بىلەن بىللە ئىكەن. وقال داود والمزني، مۇزەنى ئىمام شافىئىنىڭ شاگىرتى. ئۇم دېگەن كىتابىنى ئىختىسار قىلغان مۇزەنى. لا يحرمها إلا الوطء. ياق، جىنسىي مۇناسىۋەت قىلسا ئۇندا ھارام. جىنسىي مۇناسىۋەت قىلمىغان بولسا قىز ھارام بولۇپ كەتمەيدۇ. وهو أحد قولي الشافعي المختار عنده. ئىمام شافىئىنىڭ مۇئتەمەد قارىشى مۇشۇ. ئىككى خىل قاراش بار، بىر قارىشى مۇئتەمەد، ئاشۇ شافىئىي مەزھەپتە ھېساب قىلىدىغان قاراش مۇشۇ. يەنى جىنسىي مۇناسىۋەت بىلەن ئۇندا ھارام بولۇپ كېتىدۇ. بۇ ئىمام ئەھمەدنىڭمۇ قارىشى ئىكەن. والنظر عند مالك كاللمس إذا كان نظر تلذذ إلى أي عضو كان. دېمەك، شەھۋەت بىلەن ھۇزۇرلىنىپ قارىسا، شۇ تۇتقان بىلەن ئوخشاش دەپتۇ ئىمام مالىك قاراشنى. وفيه عنه خلاف. وفيه في النظر عنه خلاف. ئىمام مالىك يەنە نەزەر ھەققىدە باشقىچە قاراشتىن كەلگەن. ووافقه أبو حنيفة في النظر إلى الفرج فقط. ئەبۇ ھەنىفە نەزەر تەلەززۇز بولغان تەقدىردە ئېغىر ئەۋرەتكىلا قارىسا، ئاندىن ھارام بولۇپ كېتىدۇ دەپ ماقۇل كەپتۇ. لېكىن باشقا يەرگە، يۈزىگە، مەسىلەن، قولىغا قاراپ ھۇزۇرلانغان بولسا، ئۇنىڭغا ھارام بولۇپ كەتمەيدۇ. دېمەك، ئەبۇ ھەنىفە ھازىر ئىككى ئورۇننى ئايرىدى. بەدەننىڭ مەلۇم قىسمىنى ئايرىدى. مايا قارىسىڭىز، بۇنىڭدا ھارام بولۇپ كېتىدۇ. مايا قارىسىڭىز، ھارام بولمايدۇ. يەنى ئەۋرىتىگە قاراش بىلەنلا، شەھۋەت بولمىسۇن، ھۇزۇرلىنىش بولمىسىمۇ، ھارام بولۇپ كېتىدىكەن. لېكىن باشقا يەرگە شەھۋەت بىلەن قارىسا، ئۇندا ھارام بولىدۇ. وحمل الثوري النظر محمل اللمس ولم يشترط اللذة. ئەمدى سۇفيان سەۋرى بۇ قاراشقا تۇتۇشلا ئوخشاش، لەززەت بولسۇن بولمىسۇن بەرىبىر شۇنىڭ ئورنىدا تۇرىدۇ. يەنى ئاشۇنىڭلارمۇ ھارام بولۇپ كېتىدۇ دېمەك. ماۋۇ لەززىتىنى شەرت قىلماي ئورنىنى ئايرىماپتۇ. وخالفهم في ذلك ابن أبي ليلى والشافعي في أحد قوليه فلم يوجب في النظر شيئا. ئىبن ئەبى لەيلا بىلەن شافىئىي يەنە ئىككى خىل قاراشنىڭ بىرسىدە قاراشتا ھېچ گەپ يوق، لېكىن تۇتسا بار دەپتۇ. دېمەك، ئىمام شافىئىي ئىككى خىل قاراشنىڭ بىرسىدە جۇمھۇر بىلەن بىللە. ھەي، جۇمھۇر بىلەن بىللە بولغان قارىشىدا تۇتۇش بىلەن قاراشنى ئىككىسىنى ئايرىپتۇ. ئۇنىڭ بەزىسى جۇمھۇر ھازىر ئىككى، ئۈچ، تۆتكە بۆلۈنۈپ كەتتى. بەزىسى شەھۋە، غەيرىي شەھۋە دەپ ئايرىدى. بەزىسى تۇتۇش بىلەن قاراش ئىككىسى ئوخشىمايدۇ دېدى. ئەبۇ ھەنىفە قاراشنىمۇ ئوخشايدۇ، لېكىن مەيە بىلەن مەيە ئوخشىمايدۇ دېدى. يەنە بەزىلەر لەززەتنى شەرت قىلماي قاراش بىلەن تۇتۇش ھەممىسى ئوخشاش. ئەمدى ما شافىئىي ما مەسىلىدە تۇتۇش بىلەن قاراشنى ئايرىپتۇ. چۈنكى قۇرئان كەرىمدە «ئەۋ لامەستۇم» دېگەندەك بىر سۆز بار ئەمەسمۇ؟ شۇنىڭكى لەمس بۇ ئايرىم مەسىلە. ئەمما قاراش بۇ باشقا گەپ. قاراش دېگەن يەڭگىل دېمەكچى. لامەستۇم دېگەننى بەزى ئالىملار شۇ جىما دەيدۇ. بەزى ئالىملار ياق، تۇتۇش دېسەكمۇ بولىدۇ. لەمس دېگەن ئادەتتە تۇتۇش دەيدۇ. كىنايە ئەمەس، مۇشۇ ھەقىقىي بولۇشى مۇمكىن. ومبنى الخلاف هل المفهوم من اشتراط الدخول في قوله تعالى اللاتي دخلتم بهن الوطء أو التلذذ بما دون الوطء؟ دېمەك، دخلتم بهن دېگەن مۇشۇ سۆزدىن، دۇخۇلدىن جىما مەقسەت قىلىنامدۇ يا ئۇنىڭ مۇقەددىمىلىرى، ئۇندىن تۆۋەن نەرسىلەرمۇ مەقسەت قىلىنامدۇ؟ فإن كان التلذذ فهل يدخل فيه النظر أم لا؟ لېكىن دۇخۇل سۆزىدىن ھۇزۇرلىنىش مۇشۇنىڭ ئىچىدە بارتى دېسە، ئۇنىڭ ئىچىگە قاراشمۇ ھۇزۇرلىنىش دائىرىسىگە كىرەمدۇ؟ لېكىن دخلتم بهن دېگەن بۇ جىما بولۇشى مۇمكىن. لېكىن كۆپىنچە ئەھۋالدا ئەمدى بۇنداق مۇقەددىمىلەرنى قىلغان ئەھۋالدىمۇ كېيىن ئۇ قىزنى ئېلىشنى ساقلىنىش كېرەك. نېمە ئۈچۈن؟ ئۆلىمانىڭ خىلاپى. خىلاپ بار. ئىككىنچىدىن، ئېھتىيات. چۈنكى بۇ ئايالغا نىسبەتەن بۇرۇن باشقىچە بىر ئويدا بولغان بولسا، كېيىن توي قىلغاندىن كېيىن، بۇ قېيىنئانىسى بولغاندىن كېيىن، ئۆيگە كىرىپ چىقىدىغان، ئولتۇراپ قوپىدىغان ئىشلار بار. كېيىن يەنە ئانىسىغا سەل دىققەت قىلىپ قالىدىغان. المسألة الثالثة، وأما الأم فذهب الجمهور من كافة فقهاء الأمصار إلى أنها تحرم بالعقد على البنت دخل بها أو لم يدخل. ئاساس كۆپچىلىك ئالىملار بىر قىز بالىنى شۇنداق نىكاھىغا ئالغاندىكىنلا، بىللە بولماستىن تالاق بېرىۋەتكەن بولسىمۇ، ئۇنىڭ ئانىسىنى، يەنى قېيىنئانىسى بولغۇچى ئايالىنى ئالالمايدۇ. ھارام بولۇپ كېتىدۇ. ئانىسىنىڭ ئورنىدا بولدى. وذهب قوم إلى أن الأم لا تحرم إلا بالدخول على البنت كالحال في البنت. خۇددى ئانىسىنى دۇخۇل قىلمىسا قىزى ھالال بولغاندەك، بەزى ئالىملار ما مەسىلىدىمۇ شۇڭا ئوخشاش قاراپ، قىزىغا دۇخۇل قىلمىغان بولسا، ئانىسى ھالال بولاۋېرىدۇ. يەنى مۇجەررەد نىكاھ بىلەن ھارام بولۇپ كەتمەيدۇ دەپ قاراپ. يعني أنها لا تحرم إلا بالدخول على الأم. وهو مروي عن علي وابن عباس رضي الله عنهم من طرق ضعيفة. ئاجىز يوللاردىن مۇنداق رىۋايەت قىلىنغان بىر قاراش بار. يەنى مۇشۇ ساھابىلەردىن ئاجىز يول ئارقىلىق مۇنداق قاراش رىۋايەت قىلىنىپتۇ. دېمەك، بىرىنچىدىن بۇ ئاجىز قاراش. ئىككىنچىدىن ئەمدى ھەزرىتى ئەلىدىن كەلگىنى ئاجىز بولغان بىلەن ئىبن ئابباستىن كەلگىنى ئۇ خاتا ئىكەن. ئىبن ئابباستىن رىۋايەت قىلمىدى. لېكىن زەيد، مۇجاھىدلاردىن شۇنداق بىر رىۋايەت بار. طرق ضعيفة بىلەن كەلدى بۇ قاراش. ومبنى الخلاف هل الشرط في قوله تعالى اللاتي دخلتم بهن يعود إلى أقرب مذكور وهم الربائب فقط أو إلى الربائب والأمهات. دېمەك، ئايەتتە مۇنداق دەپ كېلىپ، اللاتي دخلتم بهن دېدى. اللاتي دخلتم بهن دېگەن مۇشۇ جۈملە ئالدىدىكى ئانىلارغىلا قايتامدۇ؟ ياكى ئۇنىڭ ئالدىدا رەبائىبمۇ بارتى. ئۇنىڭ ئالدىدىكى رەبائىبنى تەڭ قايتىدىغان، ئىككىلىسىگە ئىشلەيدىغان جۈملىمۇ؟ ربائبكم اللاتي في حجوركم، ئاندىن أمهات نسائكم دېدى. مۇشۇ ئىككىنى دېدى. ئاندىن دخلتم بهن دېگىنى، ئاشۇ ئىككىلى جۈملىگە ئىشلەمدۇ يا ئاخىرىدىكى أقرب مذكور غىلا قايتامدۇ؟ بۇنىڭ مىساللىرى قۇرئاندا بەك كۆپ. مانا بۇ ئايەتتە ھازىر، وأمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن. دېمەك، ھازىر، وأمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من نسائكم، أمهات نسائكم، ئاندىن نسائكم دېدى. أمهات نسائكم ونسائكم اللاتي دخلتم بهن دېگەن، دېمەك، نسائكم بىلەن نسائكم، ئىككى نسائكم. مۇشۇ ھەممىسىگە دخلتم بهن باغلىنىشلىقمۇ ياكى ئاخىرىدىكى نسائكم بىلەن باغلىنىشلىقمۇ دەيدۇ. فإنه يحتمل أن يكون قوله اللاتي دخلتم بهن يعود على الأمهات والبنات. مانا. ئىككىلىسى قايتىش ئېھتىمالىمۇ بار. ئاندىن ئاخىرىدىكى شۇ بانات بىلەن قايتىش ئېھتىمالىمۇ بار. ئەمدى جۇمھۇرنىڭ ئاساسلانغىنى بولسا، ما روى المثنى بن الصباح عن عمرو بن شعيب عن أبيه عن جده أن النبي صلى الله عليه وسلم قال: أيما رجل نكح امرأة فدخل بها أو لم يدخل فلا تحل له أمها دەپتۇ. بۇ ھەدىستە ئۇنى دۇخۇل قىلسۇن قىلمىسۇن بىر ئايالنى ئالغان بولسا، قېيىنئانىسى بولغان ئايال ھارام بولۇپ كېتىدۇ دېدى. ياكى ئۇنىڭغا ھالال بولمايدۇ دېدى. بۇ ھەدىسنى جۇمھۇر دەلىل قىپتۇ. لېكىن بۇ ھەدىس ئاجىز ئەمدى. ئالدىنقى قېتىملىق دەرستە جۇمھۇر بۇ ھەدىسنى زەئىپ، بۇنى دەلىل قىلمايمەن. يا، ماندىمۇ دە. لېكىن ئەمر ئىبن شۇئەيب رىۋايەت قىلغان بىر ھەدىسنى دېدى. ئۇ باشقا ھەدىستە. دېمەك، ماۋۇ ئەمدى ئەمر ئىبن شۇئەيب رىۋايىتىدىكى بىر ھەدىس. نكحت على حبائل قبل عصمة النكاح. ھە، ئۇ ھىبانىڭ ۋەزىپىسى. ماۋۇ باشقا ھەدىس، لېكىن شۇ راۋى بىلەن كەلگەن. ئەمر ئىبن شۇئەيبنىڭ ھەدىسى زادى ئەسلى تېگىدىن ئۇنىڭدا بىر گەپ بار. ئەھلى ھەدىس بۇنى سەھىھ دەيتتى، ئۇ دەيتتى، بۇ دەيتتى دەپ ئاجىز دەپ قارايدۇ. لېكىن نورمالدا ئۇنى ھەسەن ئەمدى. ئەمر ئىبن شۇئەيبنىڭ ھەدىسلىرى. عن أبيه عن جده مۇشۇ سىلسىلە بىلەن كەلگەن. ئىككىنچىدىن، ئەمدى مۇسەننا ئىبن ساباھ دېگەن بۇمۇ ئاجىز. ئەمردىن رىۋايەت قىلغۇچى مۇسەننا بۇمۇ ئاجىز. مانا مۇسەننا ئىبن ساباھ. ئەمدى بۇنىڭدىن رىۋايەت قىلغان ئابدۇللا ئىبن لەھىئە بۇمۇ ئاجىز. ياكى ئەمدى مۇختەلەفۇن فىھ. لېكىن بۇ ھەدىس ئەمدى مەسىلەن ئاجىز چىقىدۇ. ئىمام تىرمىزى رىۋايەت قىلغان ھەدىسكەن، لېكىن ئاجىز دەيدۇ. لېكىن قانداقلا بولمىسۇن، جۇمھۇرنىڭكى نېمىسى جانلىق. ئەقرەب مەزكۇر دەپ تۇرۇۋالسا بولىدۇ. وأما المسألة الرابعة فاختلفوا في الزنا هل يوجب من التحريم في هؤلاء ما يوجب الوطء في نكاح صحيح أو بشبهة. ئەنە يۇقىرىقى ئەھۋاللاردا سەھىھ بىر نىكاھ بولدى. شۇ نىكاھ ئارقىلىق قېيىنئانىسى بولغان ياكى ئۆگەي قىزى بولغان، ئاندىن ئېرىنىڭكى ئۆگەي ئوغلى، قېيىنئاتىسى دەيدۇ، بۇلار ھەممىسى ھارام بولۇپ كەتتى دېگەنتۇق. ئەمدى شۈبھىلىك نىكاھ بولغاندىمۇ يەنە ئوخشاش. خاتا بىر شۈبھىلىك بىر نىكاھ بولۇپ قېلىپ، ئۇنى بۇزۇۋەتتۇق. بۇزۇۋەتكەندىن كېيىن شۇنداق ھاراملىق كېلىپ چىقتى. ئەمدى بىرسى زىنا قىپتۇ. زىنا قىلغان ئەھۋالدا بۇ زىنا قىلغان ئايالنىڭكى ئانىسى، بۇ زىنا قىلغۇچى ئەرنىڭ قېيىنئانىسىغا ئوخشاش ئەمدى ھارام بولۇپ كېتەمدۇ؟ ئۇ ئايالنىڭ قىزىمۇ ئاشۇ رەبىبەدەك ھارام بولۇپ كېتەمدۇ دېمەكچى. ئەمما ئەرنىڭمۇ ئاندىن دادىسى ئوغلىغا ئۇ ئايال يەنە تېگەلمەيدىغان بولۇپ كېتەمدۇ؟ دېمەك، بۇ زىنانى ھازىر نىكاھ بولغاندەك تەسەۋۋۇر قىلىڭ. ئاشۇ ئوخشاش بولامدۇ ياكى بۇ زىنانىڭ پەقەتلا ئەسىرى يوق، ھېچ بولمىغاندەكمۇ؟ بالشبهة يعني الذي يدرأ فيه الحد. شۈبھە دېگىنى ئەمدى مۇنداق بىر خاتالىق قىلىپ قېلىپ، بۇنى ئەمدى زىنا ھېسابلىماي بىز. سەل بىر مۇنداق پۇشماسلىق بولاپتۇ دەپ مەيلى دېيىلىدىغان بىر نىكاھ. نىكاھ قىلىۋېتىمىز ئەمدى. لېكىن بۇنى زىنا دەپ ئۇنداق جازالىمايتتۇق، شۈبھە بولغانلىق. فقال الشافعي: الزنا بالمرأة لا يحرم نكاح أمها ولا ابنتها ولا نكاح أب الزاني لها ولا ابنه. ئىمام شافىئى، بۇ زىنا بىلەن ئۇ ھېچكىم ھېچكىمگە ھارام بولۇپ قالمايدۇ. ھېچكىم ھېچكىمگە. ئۇنىڭ تەپسىلاتى بۇ ئايالنىڭكى ئانىسى، قىزى، ئەرگە ھارام بولۇپ قالمايدۇ. ئەرنىڭكى ئوغلى، دادىسى ئايالغا ھارام بولۇپ قالمايدۇ. ۋەھاكازا. لا يحرم الحرام الحلال دېگەن ھەدىسكە ئاساسلانغان. ئىمام شافىئى ۋە ئەبۇ سەۋر بۇلار بۇنداق قاراشتا ئىكەن. وقال أبو حنيفة والثوري والأوزاعي، يەنى ئىمام ئەھمەدمۇ مۇشۇلار بىلەن بىللە ھازىر. ئىمام ئەبۇ ھەنىفە بىلەن ئىمام ئەھمەد بىللە. صحيح أو بشبهة دېگەننى شۈبھىلىكنى. يەنى شۈبھىنى چۈشەندۈرگەن. قانداق نەرسە بۇ نىكاھ قىلدى بۇلار. لېكىن شۈبھىلىك بىر نىكاھ قىلدى. يا شاھىتسىز نىكاھ قىپتۇ. ھەددى ئۇرامدۇق دېسەك، ياق، بۇ نىكاھ قىلدۇق دەپ تۇرغاندىكىن، لېكىن ئەمدى گۇۋاھچىنىڭ بولسىمۇ بىز ئۇقماپتۇق، تازا چۈشەنمەيدىكەنمىز، ئەمدى ئۇنداق دۇرۇس بولار دەپ قىپتۇق دېسە، ئۇ چاغدا يدرأ الحد. دېمەك، بۇ ۋاقىت شۈبھە بولدى. نىكاھ شۈبھە بولدى. بۇنداق ئەھۋالدىمۇ يەنە ھاراملىق كېلىپ چىقىدۇ دەيدۇ. شۈبھە بولغاندىكىن ھەددى ئۇرۇلمايدۇ. ھە، ھەددى ئۇرۇلمىغاندىكىن ئەمدى بۇ نىكاھقا ئوخشاپ قالدى. ادرأوا الحدود بالشبهات. ئەبۇ ھەنىفە، سەۋرى ۋەل ئەۋزائى، ئىمام ئەھمەدمۇ شۇ قاراشتا. يحرم الزنا ما يحرم النكاح. مانا، نىكاھ قانداق؟ بىز خۇددى نىكاھ قىلغاندەكلا ھۆكۈم قىلىمىز. ئەمما شۇ بويىچە بۇ قەينانىسى، ئۆگەي قىزى ۋەھاكازا ھارام بولۇپ كېتىدۇ دەپتۇ. ئوخشاش. مەسىلەن، بۇنىڭغا چېتىشلىق مۇنداق بىر ھۆكۈممۇ بار. بۇ نورمالدا نىكاھ قىلىشتىن ئىلگىرى بىر زىنا قىلىش. ئەمما نىكاھ قىلىپ بولغاندىن كېيىن زىنا قىلىش بار. بىرسى نورمال ئەر خوتۇن بار. بۇ قانداق قىپتۇ؟ قېينانىسى بىلەن زىنا قىپتۇ. نىكاھ قىلىپ بولغاندىن كېيىن. ياكى ئۆگەي قىزى بىلەن زىنا قىپتۇ. بۇ چاغدا ئەبۇ ھەنىفە، ئەمما ئىمام ئەھمەد مۇشۇ قاراشتىكى، مۇشۇ گۇرۇپپىدىكى ئالىم دەيدۇ. ئايالى بىلەن ئۈزۈل-كېسىل ئاجرىلىپ كېتىدۇ بۇ. چۈنكى ئايالى ھارام بولۇپ كەتتى. ئەسلى زادى ئۇ ئانىسىغا يېقىن كەلمىگەندە ئانىسى ھارامتى زادى. ئۇنىڭ يېقىن كەلمەسلىكى كېرەكتى. لېكىن يېقىن كەلگەندىن كېيىن ئەنە بۇ قىزىغا يېقىن كەلمەيدىغان بولدى. ھە، قىزنى ھارام قىلىۋەتتى. لېكىن شافىئىچۇ ھېچنېمە بولمايدۇ. ھە، دۇرۇس، ئۇ جازا باشقىمۇ؟ يەنى بۇ بىز بەھس قىلىدىغىنىمىز مەھرەملىك، يەنى شۇ ھاراملىق، ھاراملىق ئىسپاتلانامدۇ، ئىسپاتلانمامدۇ دېگەن بىلەن بەھس قىلىمىز. بۇ زىنا دەپ ئىسپاتلانسا، ئۇنىڭغا چامبەرچاس قىلىش ۋەھاكازا، ئۇ باشقا گەپ. وأما مالك ففي الموطأ عنه مثل قول الشافعي أنه لا يحرم. ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللاھنىڭ دېگەن ئۇ زىنا شۇ شەرىئەتتىكى كۆرسىتىلگەن شاھىتلارنىڭ، شەرتلەرنىڭ نېمىسى بىلەن بولغان زىنامۇ ياكى بىر زىنانىمۇ شۇنىڭ قاتارى؟ ھازىر بۇ ئىككى ئايرىمىز، قازائەن ۋە دىيانەتەن. ئەگەر قازائەن دېسە، ئۇندا شەرئىي ئىسپاتلاش يولى بىلەن ئىسپاتلانغان بولۇشى كېرەك. دىيانەتەن، ئۇ شەخس ئەمدى ئۆزىنىڭ كۆڭلىدە قانداق قىلدى؟ ھە، بۇ زىنا قىلدى، بۇ جىنايەت. بۇ زىنا قىلغانكەن، بۇندىن كېيىن ھارام ياشاۋەرمەي دەپ ئىنسانغا كەپ قالسا، ئايالىنى قويۇپ بېرىش كېرەك. ھارامدا ياشىماي دېسە. چۈنكى ئۆزى بىلىدۇ. قىلغان ئىشنى ئۆزى بىلىدۇ. ھارام بولۇپ كەتتى ئايالىڭىز دېگەن پەتىۋانى ئاڭلىغاندىكىن، ئاستا ئايالىنى قويۇپ بېرىپ، ئۇ ئانىسى بىلەنمۇ، ئۆزىنىڭ بۇرۇنقى ئايالى بىلەنمۇ يېقىن كەلمەسلىك. جۇمھۇرلارنىڭ پەتىۋاسى ھاسىل بولدى. ھارام بولۇپ كېتىدۇ جۇمھۇر. ئىمام مالىك مانا ئىككى تەرەپتە تۇرۇۋالدى. في الموطأ عنه مثل قول الشافعي أنه لا يحرم. مۇۋەتتادا شافىئىنىڭ قارىشىغا ئوخشاش بىر نەرسە دەپتۇ. ھارام بولۇپ كەتمەيدۇ، ھارام قىلمايدۇ دەپ. يەنى مۇشۇ زىنا، ئانىسىنى، يا قىزىنى ھارام قىلىۋەتمەيدۇ دېمەكچى. وروى عنه ابن القاسم مثل قول أبي حنيفة أنه يحرم. ئىبن قاسىم مۇدەۋۋەنە دېگەن كىتابىدا، بۇ مۇدەۋۋەنىنى ئىبن قاسىم سۆزلەپ بەرگەن سەھنۇنى يازغان، سەھنۇ رىۋايەت قىلىپ يازغان دېسەك بولىدۇ. مۇدەۋۋەنە دېگەن كىتابىدا ئىمام مالىكتىن ئەبۇ ھەنىفىنىڭ قارىشىغا ئوخشاش، نىكاھ ئوخشاش ھارام قىلىۋېتىدۇ دېگەن قاراشنى رىۋايەت قىپتۇ. دېمەك، ئىمام مالىكتىن ئىككى خىل رىۋايەت كەلدى. وقال سحنون أصحاب مالك يخالفون ابن القاسم فيها. سەھنۇن دەپتۇ، ئىبن قاسىم مۇنداق رىۋايەت قىلدى، لېكىن ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى ئىبن قاسىمغا ئوخشاش قاراشتا ئەمەس دەپتۇ. دېمەك، مۇۋەتتادا كەلگەن قاراش شۇ كۈچلۈك دېمەكچى. ويذهبون إلى ما في الموطأ. دېمەك، ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى مۇۋەتتادىكى ئاشۇ قارىشىنى تۇتىدىكەن. يەنى شۇ مۇئتەمەت ئەمدى ئاساسەن. وقد روي عن الليث أن الوطء بشبهة لا يحرم وهو شاذ. لەيستىن مۇنداق بىر قاراش كەپتۇ. ۋەتئۇ بىشۇبھە بولۇپ قالسا، زىناغا ئوخشايدۇ. زىنا لا يۇھەررىم دېگەن بولسا بۇ. ۋەتئۇ بىشۇبھە شۇنداق دەپ قاراپتۇ. بۇنىڭ نەزىرىدە پەقەتلا نىكاھ سەھىھ، ئاشۇلام تەھرىم قىلىدۇ دېمەكچى. لېكىن بۇ شاز قاراش. باشقا ئالىملار ۋەتئۇ بىشۇبھە ھارام قىلىدۇ دېگەن. وسبب الخلاف المشترك في اسم النكاح. ئۇنى بۇ يەردە تالاش-تارتىش سەۋەب بولغان نەرسە نىكاھ دېگەن سۆزنىڭ ئۆزىدىكى مەنىداشلىق، ئىشتىراك. نىكاھ دېگەن سۆز بىر ۋاقىتتا نەچچە نەرسىگە ئوخشاش ئىشلىتىلىدىغان. يعني في دلالته على المعنى الشرعي واللغوي. دېمەك، شەرئىي ۋە لۇغەۋى مەنە ئىپادىلەشتە ئېھتىماللىقلار بار. فمن راعى الدلالة اللغوية في قوله تعالى. ئەمدى ئايەتتىكى «ولا تنكحوا ما نكح آباؤكم» دېگەن مۇشۇ ئايەتتىكى نەكەھە دېگەن سۆزنى يا تەنكىھۇ دېگەن سۆزنى لۇغەت مەنىسىگە بەكرەك تارتقان بولسا، زىنامۇ ھارام قىلىۋېتىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ النكاح لغة الوطء. لا تطئوا ما وطئ آباؤكم دېگەن مەنىدە. دېمەك، بۇ نىكاھ بىلەن بولسۇن بۇ ئىش، نىكاھسىز زىنا بىلەن بولسۇن، جىنسىي مۇناسىۋەت قىلغان بولسىلا، يېقىن كەلمەڭلار دېگەن گەپ. دېمەك، الوطء بنكاح أو بسفاح. قانداق بولسۇن، سىلەر داداڭلار شۇنداق يېقىن كەپ قالغان بولسا، يېقىن كەلمەڭلار. ومن راعى الدلالة الشرعية. ئەمدى بۇلار لۇغەت مەنىسى بولغانمۇ، شەرئىي مەنىسى بەكرەك مۇھىم دەپ قارىغانلار، بۇنىڭ چىڭراق ئېسىلغانلار زىنا ھارام قىلىۋەتمەيدۇ. بۇ شەرىئەتتە نىكاھ دېگەندىن ئاشۇ ئەقد مەقسەت قىلىنىدۇ دېمەكچى. شۇ شەرىئەت تونۇيدىغان نىكاھنى ھېسابلايدۇ. شەرىئەت تونۇمايدىغان نىكاھنى بىز تونۇمايمىز دېمەكچى. ومن علل هذا الحكم بالحرمة التي بين الأم والبنت وبين الأب والابن قال يحرم الزنا أيضا. مانا دېگەن گەپ بۇ. يۇھەررىمۇ زىنا دېگۈچىلەر كىم بۇلار؟ بۇنداق تەلىل كۆرسىتىپتۇ. ئىللىتى مۇشۇنداق دەپ بىر ئىللەت بېكىتىپتۇ. مۇشۇنداق ئىللەت كۆرسەتكەنلىمۇ جۇمھۇرنىڭ ئىچىدە بار دېمەكچى بەزىلەر. دېمەك، بۇ بىر خىل دەلىل قاتارىدا-دە. خۇددى بىر قىياس تەرەپتىن بىر ئىللەت چىقىرىپ تۇرۇپ قىياس قىپتۇ. ومن شبهه بالنسب قال لا يحرم لإجماع الأكثر على أن النسب لا يلحق بالزنا. يەنى نەسەبكە ئوخشاتقانلار، ئۇ زىنانىڭ ھېچقانداق تەسىرى يوق. چۈنكى زىنا بىلەن نەسەب ئىسپاتلانمايدۇ دەپ. ئانىسىغا ئىسپاتلىنىدۇ. ئانىسىغا ئىسپاتلىنىدۇ، ئىسپاتلانمامدۇ؟ زىنا بىلەن نەسەب يەنە ئىسپاتلانمايدۇ. نەسەب ئىسپاتلانمايدۇ دېگەن گەپ مۈجمەل. ئانىغىمۇ ئىسپاتلانمىسا بوپتۇ. ئانا تۇغقاندىكى ئىسپاتلىنىدۇ. بار، دادىسى ئېتىراپ قىلسا ياكى مەن دادىسى دەپ ئىگە چىقسا، ئىسپاتلايمىز دەيدۇ. ئەبۇ ھەنىفە شۇنداق دەيدۇ. واتفقوا فيما حكى ابن المنذر على أن الوطء بملك اليمين يحرم منه ما يحرم الوطء بالنكاح. دېمەك، مۈلكى يەمىن بىلەن بىر جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن بولسا، دېدەكنىڭكى مەسىلەن، ئانىسى قىز ھارام بولۇپ كېتىدۇ، شۇنى دېمەكچى. ئوخشاش. دېمەك، مانا بۇ نىكاھ بىلەن قىلمىدى بۇنى ئىشنى. واختلفوا في تأثير المباشرة في ملك اليمين كما اختلفوا في النكاح. ئانىسى بىلەن مۇنداق مۇباشىرە قىلىش دۇخۇل بىلەن ئوخشاش بولامدۇ دېگەنگە ئوخشاش. بىر دېدەكنى تۇتۇپتۇ يا سۆيەپتۇ. مۇشۇ ئەھۋالدا ئاندىن بۇ دېدەكنىڭ ئانىسى يا قىزى ھارام بولۇپ كېتەمدۇ؟ بۇنىڭغا خىلاپ بار. لېكىن يۇقىرىقى مەسىلىدە ھارام بولۇپ كەتمەيدۇ دېگەن ئىمام شاپىئى ۋە ئىمام مالىكنىڭ كۈچلۈك قارىشىدىكى ۋە بۇلار لا يحرم الحرام الحلال دېگەن مۇشۇ ھەدىسكە تايانغان. سەنەدى ئاجىز. حديث ضعيف. لېكىن ئىبن ئابباستىن كەلگەن سۆز قاتارىدا سەھىھ ئىكەن. موقوفا. صحيح موقوفا. والمرفوع غير صحيح. ئەھمەدمۇ شۇ بىلەن بىللە؟ ئىمام ئەھمەد ئەبۇ ھەنىفە بىلەن بىللە. چۈنكى مانا ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى كۈچلۈك بولغاچقا، مەن ئوقۇدۇم. ھەم ئېھتىياتەن، ئېھتىيات تەرەپتىن مۇشۇ كۈچلۈك. يا ماۋۇ ناھايىتى ئېسىل خاتىرجەم قاراش. ھەم جىق بۇزۇقچىلىققا ئورۇن تاپىۋېتىدىغان. بۇ ھېچنېمە بولمىدى دېسە، قېيىنئانىسى بىلەن بۇ زىنا قىپتۇ دېسە. ھېچ ئىش بولمىدى دېسە، قېيىنئانىسى بىلەن زىنا قىلدى شۇ. لا يحرم الحرام حلالمۇ؟ لا يحرم الحرام الحلال. يەنى بۇ زىنا ھارامتى. بۇ ھارام ئىش ئەسلى ھالال بولغان، قىزىنى، ئانىسىنى بۇنى ھارام قىلىۋېتەلمەيدۇ دېدى. ياكى ئەبۇ ھەنىفە بىلەن ئەھمەدنىڭ قارىشىدا ئايالنىڭ ئانىسى، يەنى قېيىنئانىسى بىلەن زىنا قىلسا ئايالنى ئاجراشتۇرۇۋېتىدۇ، بۇ نىكاھ بۇزۇلۇشى كېرەك دەيدۇ. ئۆينى بۇزۇش كېرەك بۇ دەيدۇ. چۈنكى ئايال ھارام بولۇپ كەتتى دەيدۇ. شاپىئىي دەيدۇ، بۇ ھالال بولغان ئايالنى بۇ ھارام قىلغان ما زىنا ھارام قىلىپ قويالمايدۇ دەيدۇ. ئاسىم گەپ يوق. لېكىن ئەپ بولغان ھالەتتە قېيىنئانىسى بىلەن زىنا قىلسا، ئۇ نىكاھىغا تەسىر ئەتمەيدۇ. ئايالى يەنە ھالال دەيدۇ. ئەبۇ ھەنىفە راجىھ. ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى راجىھ. ئەمدى بىرىنچىدىن، لا يحرم الحرام الحلال دېگىنى بۇ سەھىھ ھەدىس ئەمەس. ئاجىز ھەدىس. ئىككىنچىدىن، بۇ دالالىتىنىڭ مەسىلە بار. لا يحرم الحرام الحلال دېگىنى دالالەت جەھەتتىنمۇ تېخى ۋەجھى ئىستىدلال تازا تولۇق نېمە قىلالمايدۇ. لېكىن ئىبن ئابباسنىڭ قارىشى دېسەك بولىدۇ. ئىبن ئابباسنىڭ شۇنداق پەتىۋا بەرگەن ئەھۋاللىرى نەرسە بار. لېكىن ئىبن ئابباسنىڭ سەۋەبى ۋۇرۇد شۇنىڭدا توغرا، مۇشۇ مەسىلىدە. مۇنداق پەتىۋا بەرگەنلىكىدە. يا باشقا مەۋزۇدا بولسا، ئەمدى لەۋزنىڭ ئومۇمىدىن مۇندا دەل مۇشۇ مەسىلىگە ئۇنداق چىقمايدۇ. بەلكى بۇنىڭ ئەكسىچە، ما اجتمع الحرام والحلال إلا غلب الحرام دەيدىغان گەپ بار. شۇ اتقى شۈبھە دېگەن نېمە؟ مۇشۇ گەپ شۇ. ھازىر ئىككى ئېھتىماللىق بار. ئاندىن كېيىن بۇ شۈبھەتتىن يىراق بولۇش جەھەتتىن. ھە. لېكىن بۇ ئەمدى مەيلى دەپ ياشىسا، كېيىن يەنە ئەمدى قېتىم چۈشىدۇ، شۇنى قېتىم چۈشىدۇ. قاتتىق قورقۇپ. خەتەر. جەمئىيەتتە مۇنداق ئىش بار. الفصل الثالث في مانع الرضاع. يەنى ئېمىلدەشلىك جەھەتتىن ھارام بولۇپ كېتىدىغان ئاياللار. واتفقوا على أن الرضاع بالجملة يحرم منه ما يحرم من النسب. ئومۇمەن ئەمدى. ئومۇمەن دېدى، چۈنكى بەزى بىر تەپسىلاتتا ئوخشاش چىقمايدىغان يەرلىرى بار. شۇڭا ئومۇمەن توپلاپ ئەكەلسەك ئوخشاش دېدى. يەنى نەسەب جەھەتتىن قانداق كىشىلەر ھارام بولۇپ كەتسە، ئېمىلدەشلىك جەھەتتىن ئاشۇنداق تۇغقانلار ھارام بولۇپ كېتىدۇ. يعني أن المرضعة تنزل منزلة الأم. ئېمىتكۈچى ئايال ئانىنىڭ ئورنىدا، ئۇ تۇغمىسىمۇ ئۇنى ئېمىتكەن بولسا ئانىنىڭ ئورنىدا بولدى. فتحرم على المرضع. دېمەك، بۇ ئايال ھازىر ئاشۇ ئەمگەن بوۋاققىمۇ ھارام بولۇپ كېتىدۇ. وكل من يحرم على الابن من قبل أم النسب. يەنە مۇشۇ بالىسىغا زادى بىر ئايالنىڭ ئوغلىغا ئاشۇ ئايال تەرەپتىن ھارام بولۇپ كېتىدىغان ھەممە كىشى ھارام بولۇپ كېتىدۇ. ئايالنىڭ قىزىمۇ ھارام بولۇپ كېتىدۇ. چۈنكى قىزى بىر تۇغقان بولدى. ئۇ ئايالنىڭ ئاچا-سىڭىللىرى، ئانىسى ۋە ھاكازا. يەنى نورمال شۇ نەسەبكە ئوخشاتساڭلا بولدى. ياق، مىراسنىڭ گېپى. ئېمىلدەشلىك جەھەتتىن مىراس ئالمايدۇ. واختلفوا من ذلك في مسائل كثيرة القواعد منها تسع. يەنى مۇشۇ ئېمىلدەشلىك مۇناسىۋەتلىك جىق مەسىلىلەردە تالاش-تارتىش قىلغان. لېكىن قائىدە خاراكتېرلىك باشقا كۆپ مەسىلىلەرنى مۇشۇ قېلىپقا سېلىپ، بىر تەرەپ قىلالايدىغان قېلىپقا ئوخشاش دەپ ئويلىغان مەسىلىلەردىن توققۇز مەسىلە بار. قائىدىدەك مەسىلىلەردىن توققۇزى. إحداها في مقدار المحرم من اللبن. قانچىلىك سۈتنى ئىچىپ قالسا، ئاندىن بۇ ئېمىلدەشلىك ۋەقەسى بولۇپ، ئاندىن ھارام بولۇپ كېتىدۇ. بەش قېتىم تولۇق ئەمسىمۇ، بىر قېتىم شورىسىمۇ دېگەندەك. الثانية في سن الرضاع. نەچچە ياشقىچە ئەمگەن بولسا، ئاندىن ئېمىلدەشلىك بولىدۇ. ساقال چىقىپ بولغاندا ئېمىلدەشلىك بولامدۇ؟ مەسىلەن، 5 ياش ۋاقتىدا ئېمىتىپتۇ بىرسى. ئېمىلدەشلىك بولامدۇ؟ بولمايدۇ. ياكى خىلاپ بار. والثالثة في حال المرضع في ذلك الوقت عند من يشترط للرضاع المحرم وقتا خاصا. ئۈچىنچىسى، شۇ ئەمچەكتە ئايرىلغان بالا بولسا مانداق، ئايرىلمىغان بولسا مانداق دەپ ئايرىش ئەھۋاللىرى. والرابعة هل يعتبر فيه وصوله برضاع والتقام الثدي أو لا يعتبر. تۆتىنچىسى، بۇ سۈت زادى ئېمىش بىلەن ئاندىن بالىنىڭ ئىچىگە چۈشكەن بولۇشى كېرەكمۇ ياكى ئەمچەكنى ئاغزىغا ئالمىسىمۇ، سوسكا بىلەن ياكى سۈنئىي ئەمچەك بىلەن ئاغزىغا قۇيغان، ئېمىزگەن ئارقىلىق ئاغزىغا قۇيغان بولسىمۇ بولاۋېرەمدۇ؟ دېمەك، ئەمچەكتىن بىۋاسىتە ئىچكەن بۇ مۇنداق شەرتمۇ ياكى شېشىگە سىغىلىپ بۇ، ئۇنىڭدىن كېيىن ئىچكەن بولسىمۇ يەنە ئوخشاشمۇ؟ زاھىرلار شۇ ئەمچەكتىن ئەمگەن بولسا رىدا دەيمىز، باشقىنى رىدا دېمەيمىز دەپ تۇرىدۇ. هل يعتبر فيه المخالطة أو لا يعتبر؟ مەسىلەن، سۇ ئارىلاشتۇرۇپ بېرىدىغان ئەھۋال بار ئەمەسمۇ، تەڭشەپ. ئەمدى ئارىلاشتۇرۇپ بەرسە، ئۇ چاغدا سۈت ئەمگەن بولامدۇ، باشقا نەرسە ئەمگەن بولامدۇ؟ يا سۈتتە قېتىق ئىچكۈزۈپتۇ، يا پەينىر قىپتۇ. يەنى ئارىلاشتۇرۇپ يېگۈزگەن بولسا، ئارىلاشتۇرۇش ئۆزى بەرگەنگە ئوخشاش ھارام قىلىۋېتەلەمدۇ دەيدۇ. والسادسة هل يعتبر فيه الوصول من الحلق أو لا يعتبر؟ ئالتىنچىسى شۇنىڭغا يېقىنكەن. بۇ مۇشۇ بالىنىڭ كانىيىدىن چۈشكەن بولۇشى كېرەكمۇ؟ ياكى، مەسىلەن، شىلەڭكە بىلەن ما ئاشقازىنىغىلام تۆكۈپ قويغان، دوختۇرخانىدىكى بالا ئىكەن بۇ. شىلەڭكە بىلەن ئاشقازىنىغىلام قۇيۇپ قويۇپتۇ. يا بۇنى بىلەن، ئوكۇل بىلەن شپىرىس بىلەن ئۇرۇپتۇ، مەسىلەن. من الحلق دەيدۇ. ئاشقازىنغا يېتىپ بېرىش كانايدىن بولۇش شەرتمۇ يا باشقا يەردىن چۈشسىمۇ مەيلىمۇ دېمەك. مەسىلەن، بۇرۇن ئارقىلىق ياكى ئەندى شپىرىس ئارقىلىق، شىلەڭكە ئارقىلىق ئاشقازىنغا يەتكۈزۈپ بەرسە مەيلى بولاۋېرەمدۇ؟ والسابعة هل ينزل صاحب اللبن عن الزوج من المرضع منزلة الأب؟ بىر بوۋاق بىر ئايالدىن سۈت ئەمدى. شۇ ئانىنىڭكى، شۇ ئايالنىڭكى، ئېمىتكۈچى ئايالنىڭ ئېرى. بۇ دادىنىڭ ئورنىدا بولامدۇ، بولمامدۇ؟ وهو الذي يسمونه لبن الفحل. لبن الفحل مەسىلىسى دە مۇشۇ فىقىدا ئەمدى مەشھۇر بىر مەسىلە. ئەركەكنىڭ سۈتى دېگەن بولدى ئەمدى. فەھل دېگەن نېمە ئىدى؟ ئەركەك. شۇڭا فۇھۇلۇ شۇئەرا دېگەن شۇئەرانىڭ ئەڭ يامانلىرى. فەھل دېگەن ئەركەكنى كۆرسىتىدۇ. بۇ كۆپىنچە ئەمدى مۇشۇ تۆگىنىڭ بۇغراسىنى كۆرسىتىدىغان. دېمەك، مۇشۇ ئەرنىڭ سۈتى دېگەن مەسىلە مۇشۇ. مۇشۇ ئەرنىڭ سۈتى دېگەن مەسىلىدە مۇشۇ ئەر ئاشۇنىڭغا نىسبەتەن دادا بولامدۇ؟ چۈنكى بۇ ئەر جىنسىي مۇناسىۋەت قىلىش ئارقىلىق بۇ ئايالدا ئاندىن سۈت پەيدا بولدى. زاۋۇتتىن سۈت چىقتى. دېمەك، مۇشۇ سىت ھازىر، مۇشۇ ئەرنىڭ تەرىپىدىن كەلگەن سۈت ھېسابلاپ، ئەر بىلەن ئايال ئىككىسى بىرلەشتۈرۈپ ئىشلەپچىقارغان سۈت دەپ ھېسابلاپ، ئاندىن بوۋاق بۇنى ئەمسە، ما ئانىسى، ما دادىسى بولامدۇ دېمەكچى. ئەلۋەتتە بولىدۇ شۇ. والثامنة الشهادة على الرضاع. ئەمدى ئېمىلدەشلىككە گۇۋاھلىق مەسىلىسى. بىر قىزىگە توي قىلغان بولسا، باشقا ئىككىيلەن كېلىپ، ۋاي پالانى ئىككىڭلار تەڭ ئېمىتكەن، يا مەن ئېمىتكەن، پىستان گۇۋاھ دەپ نېمە قىلسا، مۇشۇ ئەھۋالنى ئىسپاتلاش مەسىلىسىدە گۇۋاھلىق بېرىدىغان ئەھۋال بار. والتاسعة صفة المرضعة. ئېمىتكۈچىنىڭ سۈپىتى. ماۋۇ ئېمىتكۈچىنىڭ سۈپىتى ئىكەن. باياتىنىڭ صفة المرضع ئىكەن. يەنى بوۋاقنىڭ سۈپىتى ئىكەن. المسألة الأولى: أما مقدار المحرم من اللبن فإن قوما قالوا فيه بعدم التحديد، وهو مذهب مالك وأصحابه. قانچىلىك سۈت ئەمسە بوۋاق، ئاندىن بۇ يەردە ھاراملىق كېلىپ چىقىدۇ دېسە، بەزى ئالىملار مۇنداق بەلگىلىۋالمايمىز. بىر يۇتۇم ئەمسىمۇ، 2 گرام ئەمسىمۇ ھارام بولۇپ كېتىدۇ دېمەكچى. وروي عن علي وابن مسعود وهو قول ابن عباس رضي الله عنهم. دېمەك، بۇ ساھابىلەردىن رىۋايەت قىلىنىپتۇ. وهؤلاء يحرم عندهم أي قدر كان. بۇ ساھابىلەر، ئىمام مالىك بۇلار قانچىلىك زادى مىقداردا ئېمىپ قالسا ھاراملىق كېلىپ چىقىدۇ دەيدۇ. نىكاھلانماي تۇغقان بولۇپ كېتىدۇ. وبه قال أبو حنيفة وأصحابه والثوري والأوزاعي. دېمەك، بۇ جۇمھۇرنىڭ قارىشى ماۋۇ. ئىمام ئەھمەدتىنمۇ بىر رىۋايەت. ئىمام بۇخارىي مۇشۇ قاراشنى تاللىغان. وقالت طائفة بتحديد القدر المحرم. يەنى بىر گۇرۇپپا ئالىملار ياق، بۇنىڭ قانچىلىك بولسا ئەمەس، مانچىلىك بولسا دەپ بېكىتىمىز دەپ ما قاراشنى ئالدى. لېكىن ئۆزئارا ئاندىن قانچىلىك بولسا دەپ ھارام قىلىدىغان مىقدارنى بېكىتىش ئۆزئارا ئىختىلاپلاشتى. ئۈچ گۇرۇپپا كىرىپتۇ. بىرىنچىسى، لا تحرم المصة ولا المصتان وتحرم الثلاث، ثلاث رضعات فما فوقها. بىر شورىسا يا ئىككى شورىسا ھارام بولۇپ كەتمەيدۇ. ئۈچتىن تارتىپ ھارام بولىدۇ. بالىنىڭ شورىغىنىنى ئانا بىلىدىغاندا، ئۇندا بىر شورىسا ھېس قىلىدۇ. وبه قال أبو عبيد وأبو ثور. ئەبۇ ئۇبەيدە ئەل قاسىم ئىبن سەللام دېگەن. ئەبۇ ثور، ئۇ ئىمام شافىئىنىڭ شاگىرتلىرىنىڭ بىرسى. ئۆز ئالدىغا مۇجتەھىد بولۇپ كەتكەن. دېمەك، بۇلار ئىككىگە قەدەر توختاپ، ئۈچتىن تارتىپ ھارام قىلىدۇ دەپ. بۇ ئىمام ئەھمەدتىن كەلگەن بىر رىۋايەتكەن. داۋۇد زاھىرى مۇشۇ قاراشتىكەن، ئىبنۇل مۇنزىر مۇشۇ قاراشتىكەن. وقالت طائفة المحرم خمس رضعات. ھارام قىلىدىغان ئېمىش دېگەن بەش قېتىم ئەمدى ئەمسە ئاندىن بولىدۇ دەپ. وبه قال الشافعي. ئىمام شافىئى مۇشۇ قاراشنى تۇتتى. راۋۇرۇس بىر قېتىم توياپ ئېمىشنى بىر رازا دەپ ھېسابلىغان بولسا، بەش قېتىم. داۋۇد زاھىرىنىڭ، ئىبنۇل مۇنزىرنىڭ قارىشى، ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەت. ئىمام شافىئىنىڭ بەش قېتىم. لېكىن بەش قېتىم دېگىنى ئىمام ئەھمەدتىن زاھىر رىۋايەت كەلگەن قاراش. ئىبن ھەزم ئاندىن بەش رازا دېگەننى ئالغان. داۋۇد زاھىرىلار، ئىبن ھەزم ئىككىسى باشقا باشقا. وقالت طائفة 10 رضعات، والسبب في اختلافهم في هذه المسألة معارضة عموم الكتاب للأحاديث الواردة في التحديد. دېمەك، قۇرئان كەرىمدىكى ئايەت تەھدىد يوق بۇنىڭدا، بەلگىلىمىگەن. خۇددى مەسىلەن، اركعوا واسجدوا دېدى. اركعوا مقدار خمس تسبيحات دېدىما؟ دېمىدى. شۇنىڭغا ئوخشاش. شۇڭا ئەبۇ ھەنىفە رۇكۇ دەپ ئاتىلىدىغانلار شۇنداق رۇكۇ قىلدىمۇ قىلدى دېگۈچىلىك نېمىسى بولىدۇ دەپ تۇرىدۇ. مانىڭدىمۇ شۇنداق ئانا. ئەمدىمۇ ئەمدى دېگۈچىلىك شۇنداق بىر شورىسا ھارام بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئۆز قائىدىسى بويىچە. ئەمدى ھەدىسلەر بۇنىڭغا زىت دەيدۇ. چۈنكى ھەدىستە بەزىدە بېكىتكەن ئەھۋال بار. يەنە ھەدىستە بىر-بىرىگە زىت كەلگەن ئەھۋال بار دەيدۇ. مانچىلىك بېكىتىپ، يەنە ما ھەدىستە مانچىلىك بېكىتىپ. فأما عموم الكتاب فقوله تعالى: وأمهاتكم اللاتي أرضعنكم. دېمەك، أرضعنكم دېدى. مانچىلىك دېمىدى. ئېمىتكەن دېدى. بىر ئېمىتىشمۇ ئېمىتىش. بىر شورىتىشمۇ ئېمىتىش. وهذا يقتضي ما ينطلق عليه اسم الرضاعة. دېمەك، ئاشۇ ئېمىتتى دېگەن سۆزگە چۈشىدىغانلام ئەھۋال بولسا، شۇنداق بىر قېتىم شوراش ئەھۋال بولسىلا، بۇ ئېمىتىش بولغان بولدى، مۇشۇ ئايەتكە ئاساسەن. ئەمدى بىر-بىرىگە زىت كەپ قالىدىغان يا ئايەتنىڭ نېمىسىگە ئۇدۇل كەلمەيدىغان ھەدىسلەر ھازىر ئىككى گۇرۇپپىغا توپلاش مۇمكىن. بىرىنچى، حديث عائشة وما في معناها. ھەزرىتى ئائىشىنىڭ ھەدىسى ۋە شۇنىڭغا ئوخشىغان ھەدىسلەر. بۇ بىر گۇرۇپ. أنه قال صلى الله عليه وسلم: لا تحرم المصة ولا المصتان أو الرضعة والرضعتان. بىر يا ئىككى قېتىم شوراش بىلەن ھارام بولۇپ كەتمەيدۇ، دېدى. وأخرجه مسلم عن طريق عائشة ومن طريق أم الفضل ومن طريق ثالث، وفيه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تحرم الإملاجة ولا الإملاجتان. دېمەك، مۇشۇ ھەممىسى بىر مەزمۇندىكى ھەدىسلەر. بىر يا ئىككى قېتىم شوراش بىلەن ھارام بولۇپ كەتمەيدۇ، دېدى. ھەممىسى بىر-بىرىگە چۈشىدۇ. ئىملاجە دېگەنمۇ ماسسا دېگەن بولىدۇ. والحديث الثاني حديث سهلة في سالم. ئىككىنچى ھەدىس ئەمدى سەھلە بىنتى سۇھەيل، ئەبۇ ھۇزەيفە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئايالى. مەككىدىن مۇھاجىرات بولاپ چىققان ئاياللار بۇ. مۇھاجىرات. إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن دېگەن. بۇ ئەر-ئايال ئىككىسى، ئەبۇ ھۇزەيفە بىلەن ئىككىسى سالىمنى بېقىۋالغانىكەن. بۇرۇن كىچىك ۋاقتىدىن تارتىپ ئۆيدە چوڭلاپ كەتكەن. كەلگەندىكىن سالىم بالاغەتكە يېتىپتۇ. يەتكەندىكىن بۇ داۋاملىق ئۆيدە شۇ بالىدەك مۇنداق چىرىپ چىقىدىغان بولغاندىكىن، بۇ ئۆي ئىچىدە بۇ سەھلە، ئۆي ئىچىدىكى بەزى نېمە كىيىملىرى بىلەن، كالتە كىيىملىرى بىلەن، بىلەكلىرى ئوچۇق، مۇنداق ئۆي ئىچىدە خىزمەت قىلىۋاتقان ھالەتتە ئۆي ئىچىدە بولىدىكەن. ئاندىن كېيىن بۇ كىرىپ چىقىدىكەن. كىرىپ چىققاندىكىن ئەبۇ ھۇزەيفە سەل سىقىلىپ قالىۋېتىپتۇ. بالاغەتكە يېتىپ قالدى بۇ. چوڭ بىر ئادەم بولۇپ قالدى. نامەھرەم بولۇپتۇ دەپ سەل سىقىلىپ قالىپ تۇرغاندىكىن، بۇ ئايال نېمىدىن سورايدۇ؟ رەسۇلۇللاھدىن. بىز مۇشۇ سالىمنى كىچىك بالا ھېسابىدا كىرىپ، مۇنداق نېمە قىلغان، ھازىر لېكىن چوڭ بولدى. مەن ئۆيدە مۇنداق كالتە كىيىملىرى بىلەن ئولتۇرغاندا ئۆيگە چىرىپ قالىدۇ. بۇنى قانداق قىلىش كېرەك؟ ئەبۇ ھۇزەيفە بۇنىڭدىن سىقىلىپ قالىدۇ دېگەندىكىن، رەسۇلۇللا ئۇنى ئېمىتىۋېتىڭ دەپتىكەن. ئېمىتىۋېتىڭ دېسە، بۇ يوغانلام ئادەم تۇرسا، بۇ ساقىلى تۇرسا ياكى بىر رىۋايەتتە ساقال چىققان ئادەم تۇرسا، قانداق ئېمىتىمەن؟ ئېمىتىۋېتىڭ، بىلىمەن دەپ مۇنداق جاۋاب بېرىپتىكەن. مۇشۇ ھەدىس مۇنداق كەلدى ئەمدى. بۇ بىر رىۋايەت. أنه قال لها النبي صلى الله عليه وسلم أرضعيه خمس رضعات، مانا. بەش قېتىم ئېمىتىۋېتىڭ دەپ. بۇنى كىم رىۋايەت قىلغان؟ مۇسلىم. ئەبۇ داۋۇد. ئەبۇ داۋۇد بۇنى خمس رضعات دەپ رىۋايەت قىلغان. لېكىن مۇسلىم بىلەن بۇخارىي خمس رضعات دېگەن نېمىنى؟ دېمەك، بۇخارىيدا خمس رضعات دېگەن گەپ يوق. يوق. أرضعيه دېگەن گەپمۇ يوق، ھە؟ أرضعيه دېگەن گەپمۇ يوق. مۇسلىمنىڭكىدە أرضعيه دەپ بار. لېكىن بۇخارىينىڭكىدە مۇشۇ قىسمىدا بەشنى دەپ قويۇپ، ئايىغىدا، بۇنىڭ ئايىغى بار دەپ قويغان. لېكىن ئايىغىنى رىۋايەت قىلمىغان. ئىمام بۇخارىينىڭ يامانلىقى بار. ئىنتايىن يامان. بەلكى بۇنىڭدا بىر ئىللەت بولۇشى مۇمكىن. باكارى باكا بۇنداق مۇھىم ھەدىسنى سەھىھ بۇخارىي رىۋايەت قىلماي تاشلاپ قويىدىغان ئىش يوق. بىر مەسىلە بار دەپ، بۇنىڭ ئىللىتىنى بىلگەچكە سەھىھ بۇخارىي رىۋايەت قىلمىغان. شۇڭا ئەدە بۇ ئەسلى قىسسە بۇخارىي، مۇسلىم مۇتتەپەق دېگەن گەپ مەسەل سۇقىي گەپ مانا. بۇخارىيدا ئۇنداق يوق. بەش قېتىم ئېمىتىۋېتىڭ دەپتۇ. سەھىھ بولۇشى مۇمكىن. ياكى سەھىھلىكىدە ئىختىلاپ بولۇشى مۇمكىن. بۇخارىي ئەمدى سەھىھ بۇخارىي قويۇشقا كۆڭۈل بۆلمىگەن. ئۆزىنىڭ شەرتىگە توشمىغان. أرضعيه دەپ كەلگەن، خمس رضعات كەلگەنمۇ ئۇنى قويۇڭ. 5088 كەن. مۇسلىمدىمۇ؟ بۇخارىيدە. يا، بۇخارىيدا ئۇ 5088 ئۇ أرضعيه دېگەن گەپ يوق. سالىمنىڭ ۋەقەلىكى بار، باشقا چىققان ۋەقەلىك، ھىجرەت قىلغان ئۇنىڭدىن تارتىپ، گېپى بار، ئۇنىڭ ئايىغى يوق. رەسۇلۇللانىڭ أرضعيه خمس رضعات دېگەن گېپى يوق. وحديث عائشة في هذا المعنى أيضا قالت: كان فيما نزل من القرآن عشر رضعات معلومات ثم نسخن بخمس معلومات. قۇرئان كەرىمدە مۇنداق چۈشكەن ئايەت بارتى، عشر رضعات دەپ بارتى. بۇ مەنسۇخ بولۇپ كېتىپ، خمس معلومات دەپ ئايەت كەلگەن. رەسۇلۇللا ۋاپات بولۇپ كەتكەن چاغدا بۇ قۇرئان قاتارىدا ئوقۇلدى، مۇنداق بىر ئايەت بارتى دەپتۇ. سەھىھ بولسۇن، لېكىن مۇشۇ قۇرئان دېگەن مۇتەۋاتىر بولۇش كېرەك. ھازىر بۇ ئەھەدنىڭ رىۋايىتى بىلەن قۇرئانلىقنى ئىسپاتلاش مۇمكىنمۇ؟ ھە، بىر قىرائەت، قىرائەت شازە ھېسابىدا قاراش مۇمكىن. لېكىن قۇرئان مۇتەۋاتىر، ئۇ ئىسپاتلانمايدۇ. ھە، ئەمدى خمس رضعات دەپ ئۇ مەنسۇخ بولۇپ كەتكەن بولۇشى مۇمكىن. شۇڭا كان فيما يقرأ دېدى. يەنى شۇ چاغدا قىرائەت قىلىنىپتۇ دېدى. لېكىن مەنسۇخ بولۇپ كەتكەچكە ھەزرىتى ئوسمان ئۇنى مۇسھەفتىن ئىچىگە ئالمىغان. فمن رجح ظاهر القرآن على هذه الأحاديث. دېمەك، ما ھەدىستە بىر خىل ئاندا ئېگىز-پەسلىك بار. يەنى ماۋۇنىڭ قارىشى بويىچە تەھلىل قىلىنىدۇ. ھەدىستە بىرسى لا تحرموا الماص ولا المصتان دېدى. عشر رضعات، خمس رضعات دېدى. نەچچە خىل كەلدى بۇ. كەلگەندىكىن بىز بۇنىڭدا قالايمىقان ھۆكۈم چىقىرىپ تۇتۇۋالىمىز. ئۇنىڭدىن بىز بۇنى ھەممىنى قويۇپ تۇرۇپ، ئاشۇ ئەڭ خاتىرجەم بولغان ئاشۇ قۇرئان كەرىمگە ئېسىلىلى، ئاشۇ مۇھكەمگە ئېسىلىپ تۇرىلى، ئاندىن ئېزىپ كەتمەيمىز دەپ، ئاندىن ئاشۇ ئەڭ ئەقەللىي بولسىمۇ ھارام بولۇپ كېتىدۇ دېگەن قاراشنى تۇتتى بۇلار. دېمەك، خۇددى ترجيح المتواتر على غير المتواتر دېگەندەك ئەمدى. ئەمما رەسۇلۇللانىڭ مانا سۆزىنى قۇرئان كەرىمنىڭ شەرھىسى دېسەك بولمامدۇ؟ تەپسىرى دەپ. شۇ بىر خىل چىقمىدى. بىر خىل چىققان بولسا. قۇرئان كەرىمدە ئاللا تائالا مەسىلەن مانچىلىك دەپ مىقدارنى كۆرسىتىپ بەردى. لېكىن مىقدارنى رەسۇلۇللا كۆرسىتىپ بەردى. شۇ كۆرسىتىپ بەرگىنى بىر خىل چىقتىما؟ لېكىن رەسۇلۇللانىڭ كۆرسەتكەنلىكى ئېنىق. كۆرسەتكەنلىكى ئېنىق. ئېنىقمۇ شۇ؟ ئەردايىگە سالىمنىڭ مىسلى. سالىمنىڭكىدە بۇ ئۇزۇن گەپ ماۋۇ. سالىمنىڭ مىسلى ئۇزۇن گەپ. سالىمنى بەزى خاسلاپ تۇرۇۋالىدۇ، بەزى ئەندە بىر مەنسۇخ بولۇپ كەتكەن دەيدۇ. بۇنى ھازىر چوڭ ئادەمنى ئېمىتىش بولامدۇ ھازىر؟ مەسىلەن، زۆرۈر ئېھتىياج باركەن، داۋاملىق قېشىدا سۈرۈپ چىقىدىغان بىر بالا باركەن، ساقال چىققانكەن. بۇ ئايال ئاشۇ ئېمىتسە بولامدۇ؟ ئۆزلىرىدىن ۋە ئۇسۇل دىننىڭ ۋە ئۇسۇل ھەدىسنىڭ رەئىسىي قىسمى ھەدىس. بۇ كىشى بۇ سالىمنىڭ ھەدىسى بويىچە ھازىر ما ئىشخانىلاردا ئىشلەيدىغانلار بار، كادىرلار. بىر ئىشخانىدا، بىر ئىشىكى بار ئىشخانىدا، مەسىلەن، بىر ئەر كىشى، بىر ئايال كىشى ئىشلەيدىغان ئىشخانىلار بار. شىركەت، ھاكازا. ھۆكۈمەت ئورگانلىرى بولامدۇ؟ مۇشۇنىڭ بۇ ئايال زامان تاشلاپ يا ئىشلىمەيتتىمۇ، باشقا چىقتىمۇ دېسە، ئېگىز پەس چىقىدىكەن. مۇشۇ بىر ئېھتىياج بار ئەمدى. ئۇنداق بىللە. نامەھرەم بولىدۇ، خەلۋە، ئەجنەبىيە بولۇپ قالىدۇ، دەپ بۇ كىشى ئاندىن سالىمنىڭ ھەدىسى بويىچە سالىمدىمۇ ئۇنداق ئېھتىياج بار. ئەمدى سالىم چىمە سەن بۇ يەرگە. بۇ ھارام بولۇپ كەتتىڭ دېسىمۇ بولىدىغۇ. لېكىن ئەمدى چىرىپ تۇرۇشقا مۇنداق ئېھتىياج بار. شۇ ئېھتىياجغا ئاساسەن رەسۇلۇللا ئېمىتىۋەتسىڭىز بولىدۇ دېگەن. بۇ دوكتور مۇشۇ سەھىھ ھەدىسكە ئەمەل قىلساق بولىدۇ مۇشۇنداق ئەھۋالدا. بۇ سالىمغا خاس ئەمەس. مەسىلەن، ئىبن تەيمىيە، ئىمام شەۋكانى بۇلار خاس ئەمەس دەيدۇ. ئەمدى ئېھتىياج بولسا ئىشلەتسە بولىدۇ دەپ قارايدۇ. شۇ بويىچە ئاشۇ ئىشخانىدىكى كادىر ئەر، ما ئايال. بۇ ئايال ئاشۇ كادىرنى، ئاشۇ بەشنى يا ئۈچنى، ئىككىنى دېگەننى توختىتىشقا خىلاپ بارغاندا، يەنى ئېمىتىۋەتسە، بۇ قېرىندىشى بولىدۇ. قېرىندىشى بولغاندىن كېيىن بىر ئىشخانىدا ئادەم چىمىگەن ھالەتتە يالغۇز خەلۋەتتە ئولتۇرۇپ خىزمىتىنى قىلسىمۇ بولىدۇ، دەپ پەتىۋا بەرگەن. يەنى بۇ ئەسلى پەتىۋا ئەمەسكەن. ئەسلى پەتىۋا ئەمەسكەن. بۇ ئۇستاز بىلەن مۇنداق ئولتۇرۇپ، مۇشۇنداق مەسىلىنى بەھس قىلىپ، شۇ قارىشىنى ئىبن تەيمىيە، ئىمام شەۋكانى دېگەن قاراشنى مۇشۇ بولىدىغان قاراشكەن دەپ شۇنداق دېسە، بۇنى مۇخبىر دېمىسە ئاڭلاپ قېلىپ، بارچە بۇنى گېزىتكە يېزىپ، نېمە قىلىپ، سىز مۇنداق دېگەنمىتىڭىز دېسە، مەن دېگەن دەپتۇ. يەنىكى، ۋاي، مۇنداق ئەجەبتىن بىر ئۇستاز مۇشۇنداق ئىش كادىرلىرىغا نىسبەتەن خىزمەتدىشىنى ئېمىتىۋەتسە، بولدى دېدى دەپ، بۇ بىر غەلىبە بولاپ كېتىپ، يۇمشىتىۋالالماي، ئەجدەردىن بۇ دوكتورنى خىزمەتتىن قوغلىۋېتىپ، ئۆزرە ئېيتسۇن دەپ، ئۆزرە ئېيتسىمۇ يەنە قوغلىۋەتتى ئۇلارنى. بۇ دېگەن قارىشىمۇ تەنقىدلەنگەن قاراش ئەمەس. يەنى ئىسلام نېمىسىدىن ئىمام ئىبن تەيمىيە، شەۋكانى دېگەن قاراش. ھەم سەھىھ ھەدىس. ئەنە مۇشۇ سەھىھ ھەدىسنى قانداق قىلىسەن، قانداق چۈشىنىسەن دېسە، بىز نەرسە دېيەلمەيمىز ئەمدى. لېكىن ئادەم بۇ سەھىھ ھەدىس كەلدىما، ئەمەل قىلساق بولىدىمۇ شۇنىڭغا دېگەن جۈرئەتلىك ماڭا قارشى قىلغانكەن بۇ. ما جەمئىيەت ھازىر كۆتۈرەلمەيدىغان بولغاچقا، غەلىبە كېلىپ ئىشتىن قوغلاندى. شاپىئىي مەزھەپتىكى بەزى ئالىملار، ئىمام نەۋەۋى مەسىلەن، بەزىلەر بۇنى دەپتۇ، ياق، بۇنى ئېمىتمىگەن، ئۇنداق قاچىغا سىغىپ، ئاندىن مانا ئىچكۈزگەن دەپ تۇرۇپ. ئۇنداق بولسا، ئىردائى دېگەن ئېمىتىشكە ئۇ قاچىغا نېمە قىلسا، ئۇنداق ئېمىتىش دەپ ئاتالمايدۇ لۇغەت جەھەتتە. ئۇنىڭ ئەسلى بار. بەزى خاس دەپتۇ. خاسلىقىغا نېمە دەلىل بار؟ ئۇنىڭغا دەلىل كېرەك. مەنسۇخ دەپتۇ. مەنسۇخلۇققا دەلىل ئىسپات بارمۇ؟ يوق. مۇنداق قېلىپ قالدى ئەمدى بۇ. قېلىپ قالغاندىن كېيىن بۇنىمۇ ئاتىيە سەقىر. بۇ ئالىمنىڭكى بىر پەتىۋاسىغا قارىسام، ئاشۇ ھەدىس توغرىلىق نېمە دېگەندۇ بىر قاراپ باقاي دەپ ئايىغىنى ئوقۇسام، مۇشۇ سالىمنىڭ مۇنداق ھەدىسى كەلگەن، لېكىن مەن ئۇقمىدىم جۇمۇ دەپ ئۆتۈپ كەتتى. ھە، چۈشەنمىدىم دەپ ئۆتۈپ كەتتى. ئەمما ئېيتسام، مائارىسى سەھىھ بولماسمىكەن؟ بۇ سەھىھ ھەدىسكەن، لېكىن سەھىھ بولماسمىكەن؟ شۇڭا ئىمام بۇخارىي مەلۇم ئىللەت بولغانلىقتىن مۇشۇ نېمىسىدە رىۋايەت قىلمىغان، سەھىھدىن ئالمىغان. ئېمىتىۋەتكەندىن كېيىنغۇ، مەسىلەن، بالىغا نىسبەتەن، ئانىسى بولۇپ ھالال بولار. مەسىلەن، كۆرەر. ئېمىتىشنىڭ ئالدىدىكى گەپ چوڭ ئاچىدۇ ئەمەسمۇ؟ ئېمىتىش ئۈچۈن كەلگەن ۋاقىتتا يەردە كۆرىدۇ. ئۇدا يەردە ھارام بولىدۇ. يوق، مەسىلە شۇ. ئالىم دەيدۇ، مۇشۇ ئەھۋالغا قارىتا رۇخسەت قىلغانتى رەسۇلۇللا. لېكىن ئاشۇ ئەھۋال رۇخسەت قىلىنغان ئەھۋالغا ئوخشاش نېمە دېگىنىم ئۈچۈن قىياس قىلالمايمىز. ما، ئەجداد ئاتىيە قىياس قىلغاندەك، ئىبن تەيمىيە، شەۋكانى قىياس قىلغاندەك. يا شۇڭا زۆرۈر ئېھتىياج بولۇپ قالسا، بولىدۇ دېگەن نېمىشقا بولمايدۇ؟ ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ قېشىغا كىرىشكە ئۆزى توغرا تاپقان ئادەم بولۇپ قالسا، ئېمىتىۋېتىڭ دەپ، ئېمىتىۋېتىپ ئۆزىنىڭ سىڭلىسىغا چىگىزىپتۇ دېگەن رىۋايەت. فمن رجح ظاهر القرآن على هذه الأحاديث قال تحرم المصة والمصتان. قۇرئاننىڭ زاھىرى ئالسا، بىر شورىسىمۇ ھارام بولۇپ كېتىدۇ دېدى. ومن جعل الأحاديث مفسرة للآية مانا. ھەدىس دېگەن ئايەتنى تەپسىر قىلىپ بېرىدىغان، بايان قىلىپ بېرىدىغان نەرسە. ئىككىسىنى بىللە چۈشىنىمىز دېسە، ئاندىن دەلىل خىتاب، ئاش لا تحرم المصة ولا المصتان دىكى بىر دەلىل خىتاب بار. مەفھۇم مۇخالىپە بار. مۇشۇنى تەرجىھ قىپتۇ. ئۇ بولسىمۇ، بىر شوراش، ئىككى شوراش ھارام قىلمايدۇ دېگىنى، تەتۈر ئۇرساق، ئۈچ شوراش ھارام قىلىدۇ دېگەن گەپ چىقىدۇ. ئۈچ شوراش ھارام قىلىدۇ دېگەن مەفھۇم مۇخالىپىدىن مۇنداق ئالدى. بۇ مەفھۇم مۇخالىپىنى ئەمدى ھەدىس سالىمدىكى مەفھۇم مۇخالىپىگە قارشى قويۇپ تۇرۇپ، ئاندىن، ئۈچ شوراش ھارام قىلمايدۇ دېگەننى ئاشۇنى تەرجىھ قىپتۇ. قال الثلاثة فما فوقها هي التي تحرم. دېمەك، مۇندا چۈشەنسە، ئۈچتىن يۇقىرى بولسا، ئاندىن ھارام قىلىۋېتىدۇ، دەپ قاراپتۇ. يەنى ئۈچ شوراشتىن ئارتۇق شورىغان بولسا، ئاندىن ھارام قىلىۋېتىدۇ، دەپ. وذلك أن دليل الخطاب في قوله لا تحرم المصة ولا المصتان يقتضي أن ما فوقها يحرم. مانا مەفھۇم مۇخالىپىسى، ئىككىسى ھارام قىلمايدۇ دېگەندىكىن، ئۈچ ھارام قىلىدۇ دېگەن گەپ چىقىدۇ. ودليل الخطاب في قوله أرضعيه خمس رضعات يقتضي أن ما دونها لا يحرم. مانا بىر مەفھۇم مۇخالىپىسى بار. بەش قېتىم ئېمىتىۋېتىڭ دېگىنى، تۆت ئېمىتسىڭىز مەھرەملىك بولمايدۇ، بەش قېتىم ئېمىتسىڭىز بولىدۇ دېگەندەك. والنظر في ترجيح أحد دليلي الخطاب. دېمەك، بىز قىلىدىغان ئىشىمىز نېمە دېسە، بۇ دەلىل خىتابنىڭ ئىككىسىنى قايسى جانلىق دەپ شۇنى تاللايمىز دەيدۇ. بۇمۇ دەلىل خىتاب ئەسلىشى ئۆزى ئاجىز ئىش. ئۇنىڭدا قۇرئاننىڭ زاھىرىگە ئەسلىشىش بۇ خاتىرجەم. بۇ ھەدىسنى تۇتايلى دېسە، ھەدىسنىڭ دەلىل خىتاب ئوخشاش چىقمايدۇ. ئەسەر تەرجىھ قىلماپتۇ ئۇنىڭدا. لېكىن تەرجىھ مۇتلەقىل ئايە ئەلەل ئەھادىس ئاشۇ جانلىق. بىز يەنە ھازىر تەرجىھ ئەن-نەزەر فى تەرجىھ ئەھەد دەلىل خىتاب دېمەي، دەلىل خىتاب ئىككىنىڭ بىرىنى بىرسىگە تەرجىھ قىلساق، بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز شۇ دېمەي، تەرجىھىل ئايە ئەلەل ئەھادىس دېسەكمۇ بۇ بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز. بىزنىڭ ئالدىمىزدا ئانداق ئىشلار بار. يا ما دەلىل خىتابنى، دەلىل خىتابتىن جانلىق كۆرۈش، يا ما ئايەتنىڭ مۇتلەق ھالىتىنى ھەدىسلەردىن تەرجىھ قىلىپ كۈچلۈك كۆرۈش دېسە بولىدۇ. المسألة الثانية، واتفقوا على أن الرضاع يحرم في الحولين. ئىتتىپاق كەلگەن مەسىلە مانا. بالا تۇغۇلۇپ 2 يىل ئىچىدە ئېمىتكەن بولسا، ئېمىزدەشلىك ئىسپاتلىنىدۇ دەيدۇ. مانا ئىتتىپاق كەلگەن. لېكىن 2 ياشتىن كېيىن 5 ياش، 10 ياش، 20 ياش بولسا، بۇنىڭدا ئېمىزدەشلىك بولامدۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. شۇ باياتىنقى مەسىلىمۇ مۇشۇ رىدائە كەبىرگە چېتىشلىق. فقال مالك وأبو حنيفة والشافعي وكافة الفقهاء لا يحرم الرضاع الكبير. بۇ چوڭ بولغاندا ئەمگەن بولسا، ئېمىزدەشلىك ئىسپاتلانمايدۇ دەيدۇ. وذهب داود وأهل الظاهر إلى أنه يحرم وهو مذهب عائشة. ماۋۇ ئەزىيەت تارتىدىغان تەرجىھ قىلغان قاراش. زاھىرىيلار ھارام بولىدۇ، بۇنى ئېمىتىش بولغاندىكىن ھارام بولىدۇ دەپتۇ. ومذهب الجمهور ومذهب ابن مسعود وابن عمر وأبي هريرة وابن عباس رضي الله عنهم وسائر أزواج النبي صلى الله عليه وسلم. سائر دېگەن ئاشۇ ئائىشەدىن باشقا قېلىپ قالغان ئاياللىرىنىڭ ھەممىسى مۇشۇ قاراشنى تاللىغان. بۇ ئائىشە بىلەن قارىمۇ قارشى بۇلار. مەزھەب ئائىشە دېگىنىم ئائىشە رەزىياللاھۇ مەسىلىنى تۇتقان دېمەك. ئائىشە ئېمىزدەشلىك بولىدۇ، چوڭ ئادەم ئەمسىمۇ دېدى. لېكىن رەسۇلۇللانىڭ ئائىشەدىن باشقا ئاياللىرى، سائىر دېگەن باقى دېمەكچى. ئائىشەدىن باشقا قېلىپ قالغان باشقا ھەممە ئاياللار ياق، بولمايدۇ دېدى. جۇمھۇرنىڭ قارىشى بويىچە. ئائىشە يۇھەررىمۇ رىدائەل كەبىر دېدى. ۋە سائىر ئەزۋاجىن نەبى لا يۇھەررىم دېدى. ئىبن مەسئۇد، ئىبن ئۆمەر بىلەن ئوخشاش، يەنى ئەبۇ ھەنىفىنىڭ، جۇمھۇرنىڭ قارىشى بىلەن ئوخشاش مانا. مانا مەزھەبۇل جۇمھۇر دەيدۇ، ھە؟ مەزھەبۇل جۇمھۇر ۋە مەزھەب ئىبن مەسئۇد ۋە سائىر ئەزۋاجىن نەبى دېمەكچى. چوڭ ھالەتتە ئەمسە ئېمىزدەشلىك بىلەن تۇغقان بولۇپ قالمايدۇ دېمەكچى. ھېلىقى ئەر-ئايالمۇ دېدۇققۇ. ھە، شۇ ئەبۇ مۇسا ئەشئەرىنىڭ ۋەقەلىكىدىكى گەپ. ئىبن مەسئۇد دېگىنى مانا ئەشئەرىدىن كەلگەن گەپ ماۋۇ. ئىبن مەسئۇد ئەبۇ مۇسا ئەشئەرى دېدىغۇ، ئەرەزىئۇن ھازا، ماۋۇ ئېمىدىغان بوۋاق بالىمۇ ماۋۇ ساقلىۋاتىمەن ماۋۇ دېسە، ياق، ماۋۇ ئېمىزدەشلىك بولمايدۇ دېسە. ما بولىدىكەن، مەن سوراۋېرىشىم ماڭا دەپ چىقىپتىكەنغۇ. شۇ ئىبن مەسئۇدنىڭ دېگەن گەپ ئەشئەرىدىن كەلگەن گەپ مانا. باشقىلارمۇ ئۇنداق بىر ۋەقەلىكىدە كەلگەن. وسبب اختلافهم تعارض الآثار في ذلك، وذلك أنه ورد في ذلك حديثان، أحدهما حديث سالم، مانا يۇقىرىقى سالىم ھەدىسى، بۇ چوڭ بولغان چاغدا ئېمىتىش ۋەقەسى بولدى. وقد تقدم. والثاني حديث عائشة خرجه البخاري ومسلم قالت: دخل رسول الله صلى الله عليه وسلم وعندي رجل فاشتد ذلك عليه ورأيت الغضب في وجهه. رەسۇلۇللا كىرگەن چاغدا ھەزرىتى ئائىشىنىڭ قېشىدا بىر ئادەم بار. بىر ئەر كىشى باركەن. قاتتىق رەسۇلۇللانىڭ ئاچچىقى كەپتۇ. چىرايى چىقىپتۇ. فقلت يا رسول الله إنه أخي من الرضاع. دەپتۇ، مەن دەرھال ئەمدى، يا رەسۇلۇللا، بۇ مېنىڭ ئېمىزداش بىر تۇغقىنىمتە دېگەندىكىن، رەسۇلۇللا، انظرن من إخوانكن من الرضاعة، فإن الرضاعة من المجاعة. ئوبدان تەكشۈرۈپ بېقىڭلار. ئېمىزداش دەپلا بىللە ئولتۇرىدىغان ئىش يوق. ئاشۇ ئاچلىققا تەقىلىدىغان ئېمىتىش بولسا، بۇ ئاچلىققا قاچان تەقىلىدۇ؟ ئەمدى بۇ ۋاقىت چاغدا. ئەمدى 2 ياشقىچە ئاشۇ ئارىلىقتا ئەمدى ئاچلىقتىن قاندۇرالايدىغان ئېمىتىش. ئۇ 7 ياش، 8 ياش، 10 ياش بولغان چاغدا ئەمسە، ئۇ كار قىلمايدۇ، ئۇ چىققان بەش-ئالتە شورام سۈت، ئۇ ھېچنېمە بولمايدۇ. دېمەك، كىچىك ۋاقتىدا ئاچارچىلىق تەقىلىدىغان چاغدا ئەمسە، ئاندىن ھېساب بولىدۇ. كېيىن ئېمىپ قالغان بولسا ھېساب بولمايدۇ، ئوبدان دىققەت قىلىڭ ئانىڭغا. فمن ذهب إلى ترجيح هذا الحديث قال لا يحرم اللبن الذي لا يقوم للمرضع مقام الغذاء. دېمەك، ما ھەدىسنى تۇتقان، مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىسنى ئالغانلار، ئېمىدىغان بالىغا تاماقنىڭ ئورنىغا دەسسەلمەيدىغان سۈت بولسا، بۇ ئېمىزداشلىق ئىسپاتلانمايدۇ دەپ. چۈنكى چوڭ بولسا، 7 ياش، 10 ياش دېگەن بولسا، ئۇ ئەمسە، قورسىقى تويمايدۇ. إلا أن حديث سالم نازلة في عين. يەنى بۇلار سالىمنىڭ ھەدىسىنى نېمە دەپتۇ؟ نازلە في عين دېگەن خاس دېگەن گەپ. قەزىيە في عين دەپ قويدى. بۇ نېمە دېگەن گەپ؟ ھالە خاسسە. خاس ئەھۋال. ئومۇملاشتۇرۇشقا بولمايدۇ دېمەك. وكان سائر أزواج النبي صلى الله عليه وسلم يرون ذلك رخصة لسالم. ئائىشەدىن باشقا پۈتۈن رەسۇلۇللانىڭ ئاشۇ باشقا سەككىز ئايالى بۇ سالىمغا خاس بېرىلگەن بىر رۇخسەتتۇر دەپ قارايتتى. ومن رجح حديث سالم وعلل حديث عائشة بأنها لم تعمل به قال يحرم رضاع الكبير. ئەمدى سالىمنىڭ ھەدىسىنى تەرجىھ قىپتۇ بەزىلەر. سالىمنىڭ ھەدىسىنى تەرجىھ قىلىپ، چوڭ ئادەم ئەمسىمۇ بالىسى بولاپ قالىدۇ بۇ، دەپتۇ بۇلار. لېكىن ئائىشەنىڭ مانا ئىككىنچى، مانا بۇخارىي مۇسلىم رىۋايەتتە ھەدىسى، ئۇنىڭغا بىر جاۋاب بېرىسىز دېسە، ئۇنىڭغا مۇنداق باھانە كۆرسىتىپتۇ. ھەزرىتى ئائىشە ئۆزى بۇ ھەدىسكە ئەمەل قىلمىغان دەپ تۇرۇپتۇ. دېمەك، الرضاعة من المجاعة دېگەن ھەدىسكە ئۆزى ئەمەل قىلمىغان. چوڭ ئوغۇز ئەمسىمۇ ئىسپاتلىنىدۇ دېگەن. ياق، ھەزرىتى ئائىشە ھازىر چوڭ بىر ئادەمنى بىر ئايال ئېمىتىپ قويسا، ئاشۇ ئادەم ئايالنىڭ بالىسى بولۇپ كېتىدۇ، بالىسىنىڭ ھۆكمىنى ئالىدۇ دېگەن قاراشتا بولغان. بولغاندىكىن، ھازىر ما ھەدىسنى ئالمىغان بولدى. ئەگەر ما ھەدىسنى ئالغان بولسا، ياق، چوڭ ئايال ئۆز قورسىقى تويۇپ قالامدۇ ئۇسكە؟ بولمايدۇ دەيتتى دەيدۇ. ئۆزى ئەمەل قىلمىغان. المسألة الثالثة واختلفوا في إذا استغنى المولود بالغذاء قبل الحولين. يەنى 2 يىلغا قەدەر دەپ كۆرسەتتى قۇرئان كەرىمدە. والوالدات يرضعن أولادهن حولين كاملين. يەنى 2 يىل تولۇق ئېمىتمەي، لېكىن بۇرۇنراق ئايرىۋېتىلى دەپ قاپتۇ. لمن أراد أن يتم الرضاعة. يەنى ئىختىيارلىق بار بۇنىڭدا. 1 يىل ئېمىتىپ بولدى توختايلى دەپ نەيپىڭ ئېمىتىشكە چۈشۈپتۇ. وفطم، دېمەك، 1 يىلدىن كېيىن ئەمچەكتىن ئايرىۋەتتى. ثم أرضعته امرأة. دېمەك، ئەمچەكتىن ئايرىپ بولغاندىن كېيىن، نەيپىڭ ئىچىدىغان يا باشقا تاماق يەيدىغان بولغاندىن كېيىن، باشقا بىر ئايال ئېمىتىپ قويۇپتۇ. 2 يىلنىڭ ئىچىدە بۇ. لېكىن ئەمچەكتىن ئايرىپ بولغاندا. ئاشۇ ھالەتۇل مۇردا دېگەن گەپ مانا مۇشۇ. ھالەتۇل مۇردا. باياتىن ھېلىقى توختاپ قالغان مەسىلە شۇ. فقال مالك لا يحرم ذلك الرضاع. بۇنداق ئەھۋالدا بۇ ھارام قىلىۋەتمەيدۇ، ئانا بالا بولۇپ قالمايدۇ. 2 يىلنىڭ ئىچىدە، لېكىن بۇ ئېمىتىشتىن توختاپ بولاپ، بۇ قورسىقىنى تويغۇزمايدىغان تاماق يەيدىغان بولۇپ بولغان چاغ دېمەكچى. وقال أبو حنيفة والشافعي وإمام أحمد ھەممىسى، بۇلار ھەممىسى نېمە دەپتۇ؟ تثبت الحرمة به. يەنى ئىمام ئەبۇ ھەنىفە بىلەن باشقىنىڭ مۇنداق بىر پەرقى بار ئەمدى. ئىمام ئەبۇ ھەنىفىدىن كەلگەن بىر رىۋايەتتە 30 ئاينى بېكىتكەن. 2.5 يىلنى ئېمىتىش مۇددىتى دېگەن. يەنە بىر رىۋايەتتە 2 يىلنى. بىر رىۋايەتكە ئاساسەن 2.5 يىلنى بەلگىلەيدۇ. پەرقى شۇ. لېكىن باشقىنىڭدا ئوخشاش. وسبب اختلافهم اختلافهم في مفهوم قوله صلى الله عليه وسلم فإنما الرضاعة من المجاعة. مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۇقۇمىدا ئىختىلاپ بولدى. فإنه يحتمل أن يريد بذلك الرضاع الذي يكون في سن المجاعة كيفما كان الطفل وهو سن الرضاع. بۇنىڭدا ئەمدى شۇ ئېمىتىش مۇددىتى ئىچىدە بولغان ئېمىتىشنى كۆزدە تۇتۇش مۇمكىن دەيدۇ. ئۇ بالا ئەمچەكتىن ئايرىۋېتىلگەن بولسۇن، بولمىسۇن. شۇ 2 يىل بولسا، 2 يىل ئىچىدە ئېمىتىش بولسىلا ھارام قىلىۋېتىدۇ دېگەن بولۇشى مۇمكىن. يەنە بىر ئېھتىمال، بالا ئەمچەكتىن ئايرىلغان قەدەر دېگەن مەنە بولۇشى مۇمكىن. ئايرىلمىغان ئەھۋالدا ئاندىن ئېمىتىش ھارام قىلىدۇ. ئايرىلىپ بولغاندىن كېيىن ئېمىتىش ھارام قىلمايدۇ دېگەن بولۇشى مۇمكىن. فإن فطم في بعض الحولين لم يكن رضاعا من المجاعة. ئەگەر 2 يىلنىڭ ئىچىدە ئەمچەكتىن ئايرىۋېتىلسە، مەسىلەن، 1 ياش كىرگەن چاغدا، بۇ چاغدا ئاندىن ئايرىۋېتىلگەندىن كېيىن ئېمىتسە، لم يكن رضاعا من المجاعة. بۇ ئاچلىقنى توشقۇزىدىغان ئېمىتىش بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئەمدى ئېمىزلەشلىك ئىسپاتلانمايدۇ، دەپ ئىمام مالىكنىڭ. فالاختلاف آئل. دېمەك، ئىختىلاپ نەگە بېرىپ تاقىلىدۇ؟ شۇ ئائىل دېگەن بېرىپ تاقىلىدۇ دېمەك. إلى أن الرضاع الذي سببه المجاعة والافتقار إلى اللبن هل يعتبر فيه الافتقار الطبيعي للأطفال هو الافتقار الذي سببه من الرضاع أو الافتقار المرضع نفسه وهو الذي يرتفع بالفطم. دېمەك، بۇ يەردە تالاش-تارتىش نەگە بېرىپ تاقىلىدىكەن؟ دېمەك، ئەمدى ئېمىتىشكە سۈتكە بولغان ئېھتىياج بار مۇشۇ يەردە. ئاچلىق يا ئېھتىياج، مۇشۇ ئېھتىياجدا ئەمدى بالىلارنىڭ تەبىئىي ئېھتىياجى شۇ كۆزدە تۇتۇلامدۇ؟ يەنى بۇ ئېمىتىلىۋاتقان چاغدىكى ئېھتىياجمۇ ياكى بالىنىڭ ئۆزىنىڭ زادى ئېمىتىلىدىغان ۋاقىت بولماي ئەمچەكتىن ئايرىلىۋەتكەن بولسىمۇ ئۆزىنىڭ ئېھتىياجى، موھتاجلىقى ئاچلىقى ھېسابلىنامدۇ؟ وهو الذي يرتفع بالفطم. دېمەك، بۇ بالىنىڭ ئاچلىقى ھازىر ئەمچەكتىن ئايرىۋېتىش بىلەن ئاندىن ئاخىرلىشتى. ولكنه موجود بالطبع. مانا، لېكىن تەبىئەتتە بۇ ئاچلىق بار يەنە. ئەمچەكتىن ئايرىۋېتىش بىلەن شۇ ئېمىشكە بولغان نېمىسى، ئاچلىقى ئاياغلاشقاندەك تۇرغان بىلەن ئەمەلىيەتتە قورساقنىڭ ئاچلىقى يەنە تەبىئىتىدە بار. تېخى كىچىك بولغاندىكىن بار. بۇ ئەمسە بەلكى قورسىقى تويۇشى مۇمكىن. والقائلون بتأثير الإرضاع في مدة الرضاع سواء من اشترط منهم الفطام أو لم يشترطه. دېمەك، فىتامى مۇناسىۋەتسىز دېگەنلەر بار، مۇناسىۋەتلىك دېگەنلەر بار دەيدۇ. دېمەك، بۇ 2 يىل ئىچىدە ئېمىتسە، ئەمدى ئېمىلدەشلىك بولىدۇ دېدى. لېكىن بۇنىڭ ئىچىدە 2 يىل ئىچىدە ئايرىۋەتسە مۇنداق، ئايرىۋەتسە مۇنداق دېگەنلىرىمۇ بار. لېكىن 2 يىلنى توختاتتى ئاشۇلىمۇ. ئېمىتىشكە 2 يىلنى توختىتىپ، ئاندىن ئەمچەكتىن ئايرىۋەتكەن بولسا، بۇ باشقىچە بولىدۇ دېگەنلەر بار. لېكىن 2 يىل شۇلارنىڭ نەزىرىدىمۇ شۇ ئېمىتىلغان ۋاقىت 2 يىل. شۇ 2 يىل مۇددەتنى توختىتىشتا ئىختىلاپلاشتى دېمەكچى. فقال هذه بالمدة حولان فقط. يەنى بەزىلەر 2 يىل دېدى. بۇ زۇفەرنىڭ قارىشى ئىكەن. واستحسن مالك التحريم في الزيادة اليسيرة على العامين. ئىمام مالىك ئەمدى 2 يىلدىن سەل ئارتۇقنىمۇ ھېسابلامايدۇ. چۈنكى 2 يىلدا ئايرىلمايدۇ. 2 يىلدا ئايرىغاندىكىن بىرەر ئاي تولۇق ئايرىلىپ بولغۇچە ئانچە-مۇنچە 2 كۈندە بىر، 1 ھەپتىدە بىر، 15 كۈندە بىر مۇنداق ئازايتىپ، تولۇق ھېسىلنى چىقىرىپ بولغۇچە ئانچە-مۇنچە ئېمىتىش بار. ئۇنىمۇ ھېساب قىلىمىز دېمەكچى ئىكەن. يەنى 2 يىل لېكىن بىرەر ئاي قاتىمىز دېمەكچى. شۇ چاغدىمۇ 2 يىلدا ئاشقان 10-15 كۈن، مەسىلەن، شۇنىڭدىمۇ ھاراملىق بولىدۇ دەپتۇ. يەنە بىر سۆزدە 1 ئاي دەپتۇ. 2 يىل 1 ئاي. چۈنكى 1 ئاينى ئاشۇ ئايرىش مۇددىتى دېمەكچى. وفي قول عنه إلى 3 أشهر. يەنە بىر 3 ئاي دەپتۇ. دېمەك، 2 يىل 3 ئايغا قەدەر بار. وقال أبو حنيفة حولان و6 شهور. 2.5 يىل دەپتۇ. وحمله وفصاله 30 شهرا دېگەندە 30 ئاينى مۇشۇ ئېمىتىشلا ھېسابلاۋېتىپتۇ. وسبب اختلافهم ما يظن من معارضة آية الرضاع لحديث عائشة المتقدم. ھەزرىتى ئائىشىنىڭ ئىلگىرىكى إنما الرضاعة من المجاعة دېگەن ھەدىسىگە ما ئېمىتىش ئايىتى زىت كەپ قالغاندەك كۆرۈنۈپ قالدى دەيدۇ. وذلك أن قوله تعالى والوالدات يرضعن أولادهن حولين كاملين دېگەن بۇ ئايەت يوهم أن ما زاد على هذين الحولين ليس هو رضاع مجاعة من اللبن. يەنى 2 يىلدىن ئاشقىنى، مەفھۇم مۇخالىپە. 2 يىلدىن ئاشقىنى بۇ ئادەتتە قورسىقى ئېچىپ ئۇنداق ئېمىدىغان ۋاقىت ئەمەس ئۇ دېگەننى ھېس قىلدۇرىدۇ دەيدۇ. وقوله صلى الله عليه وسلم إنما الرضاعة من المجاعة يقتضي عمومه. ماۋۇ ئاچلىقلام بولىدىكەن، ئېمىلداش شۇڭا ئىسپاتلىنىدۇ دېدى. بەلكىم 5 ياش دېگەندە قورسىقى ئېچىپ كەتسە، ئەمسە قورسىقى تويسا، ئېمىلداش بولىدۇ دېگەننى بىلدۈرۈشى مۇمكىن. أن ما دام الطفل غذاؤه اللبن أن ذلك الرضاع يحرم. دېمەك، ئاشۇ پۈتۈن غىزالىنىدىغان ھالەتتە بولسا، بۇ ھارام قىلىۋېتىدۇ دېگەننى بىلدۈرىدۇ. ئىككى ھەدىس بىر-بىرىگە زىت كەپ قالدى دەيدۇ. المسألة الرابعة، وأما هل يحرم الوجور واللدود؟ ۋەجۇر دېگەن ئاغزىدىن كانىيغا قۇيۇش. ئاغزىنىڭ بار ئېچىپ تۇرغان كىر، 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 كىر قۇيسا ۋەجۇر بولىدۇ. لەدۇد دېگەن بۇنداق ئاغزىنىڭ ئىككى تەرىپىنىڭ بىرسىگە قۇيۇش، ھە؟ قاۋۇزىغا قۇيۇش، ھە؟ قۇيسا ئۆزى مۇنداق يۇتۇپ ئىچىدۇ. بۇ ئاغزىغا قۇيۇشنى مۇنداق ئىككى خىلغا ئايرىپتۇ بۇلار. يا ما تەرىپىگە، يا ئا تەرىپىگە قۇيسا ئاندىن ئۆزى يۇتىدۇ بۇنى. لېكىن ما ۋەجۇر دېگەن كانىيغا ئۇدۇل شۇ قېتىپ قۇيساق، ۋارقىراپ چىرىپ كېتىدۇ. كېسەل ئادەملەرگە ئۇنداق قىلدىڭىزمۇ؟ ئىشلەڭگە تىقىپ قويىدىغان ئىشمۇ شۇ ۋەجۇرغا كىرىدىمىزمۇ؟ وبالجملة ما يصل إلى الحلق من غير رضاع. دېمەك، ھەممىسىمۇ بۇ كانىيغا يېتىپ بارىدىكەن بۇ سۈتتىن. باشقا يول بىلەن. قۇيۇش بىلەن دەيدۇ. ئاشۇ سوسكىمۇ شۇنداق، سوسكا. فإن مالكا قال يحرم الوجور واللدود. دېمەك، بۇنداق كانىيغا قۇيۇش بىلەن ئوخشاش ھارام بولىدۇ دەپتۇ. يەنى ئاشۇنىڭ ئىگىسى ئانىسى بولىدۇ. وقال عطاء وداود لا يحرم. ئاتا بىلەن داۋۇد، يا داۋۇد زاھىرى مانا، أرضعنكم دېگەن سۆز ئېمىتكەن دېگەن گەپ. ئېمىتىش دېگەن نېمە بولىدۇ؟ ئەمچەكنى ئاغزىغا سالسا ئاندىن ئېمىتىش بولىدۇ. لېكىن ئۇ ئەمچەكنى سىغىپ، ئۈستىنى ئېچىپ ئېمىتىش دېگەن گەپ بولمايدۇ. ئادەم دېگەن مۇشۇ زاھىرىيلىك سۆزنى قىلدى. ئىمام مالىك، لېكىن بۇ جۇمھۇرنىڭ قارىشى مانا. ئىمام مالىكنىڭ قارىشى. پەقەتلا داۋۇد زاھىرى چىقىۋالدى. وسبب اختلافهم هل المعتبر وصول اللبن كيفما وصل إلى الجوف؟ بۇ يەردە تالاش سەۋەبى سۈت زادى قورساققا قانداق شەكىلدە چىقسا، قورساققا چىقسىلا شۇ ھېساب بولامدۇ؟ ياكى ئاشۇ ئېمىش ئارقىلىق، ئەمچەكنى شوراش ئارقىلىق ئاندىن چىگەن بولسا ھېساب بولامدۇ؟ فمن راعى وصوله على الجهة المعتادة وهو الذي ينطلق عليه اسم الرضاع قال لا يحرم الوجور ولا اللدود. ئەمچەكتىن ئەمسە ئاندىن بۇنى رىدائە دەيتتۇق. شۇ ئاندىن ھارام قىلىدۇ، ئەمچەكتىن ئەممەي باشقا شەكىلدە ئاغزىغا قۇيۇلۇپ، سوسكا بىلەن ئىچكۈزۈلۈپ يا ئوكۇل ئارقىلىق سېلىنىپ بۇنداق قىلغان بولسا، بۇ ھارام قىلمايدۇ دەپتۇ. ومن راعى وصول اللبن إلى الجوف، ئەمما كۆپچىلىك ئالىملار قورسىقىغا قانداق يول بىلەن بارسا، قورساققا چىقسىلا ھارام قىلىۋېتىدۇ دېگەنىكەن، بۇ ئاغزىغا قۇيۇپ قويسىمۇ، سوسكا بىلەن ئەمسىمۇ ھارام قىلىۋېتىدۇ دەپ. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.